ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان مۆھتەرەم ۋەتەنداشلار، ھەممىڭلارغا ئاللاھنىڭ سالامى، رەھمىتى بولسۇن. پىدائىيلار ئېكرانىغا خۇش كەلدىڭلار. ئەزىز كۆرۈرمەن دوستلار، ۋەتەنداشلار، ھەممىڭلارغا ئېلاننى بەرگەندىن كېيىن بىر ئىككى كۈن كېچىكىش بولدى. ئۆزۈر تىلەيمىز. بىر ئىنسان ئۈچۈن دۇنيادا نېمە ئەڭ قىممەتلىك دېسە، ئەركىنلىك دەپ جاۋاب بېرىشنى، ئەگەر ئەركىنلىكىدىن مەھرۇم قالغان بىر ئىنسان بولۇپ قېلىپ قالسا، ھەممىدىن ئاۋۋال ئۇنى ئويلىشىشى مۇمكىن. 1 سائەتلىك ئادالەتنىڭ نەقەدەر ۋەزىندە ئىكەنلىكىنى تەرىپىنى دېيىشنىڭ ھاجىتى يوق. يەنى ئادالەت بەرپا بولمىغان يەردە زۇلۇم ۋە ئاشۇنداق ناھەق ئەركىنلىكلەرنىڭ بوغۇلۇشى مەيدانغا كېلىدىغانلىقى ئۈچۈن ئادالەتنىڭ نەقەدەر ۋەزنىنىڭ ئېغىر ئىكەنلىكىدىن پادىشاھلارنىڭمۇ ئالاھىدە ئاگاھلاندۇرۇلغانلىقى مەلۇم. بۈگۈن سۆز تېمىسى بولغان ئىدرىس ھەسەنلەرنىڭ، يەنى يالغۇز ئىدرىس ھەسەن ئەپەندىنىڭلا ئەمەس-دە، يەنى ئىدرىس ھەسەنلەرنىڭ قىسمىتى، بىزنىڭ كۈرەش، داۋا دەۋاتقان ئىنقىلاب ھەرىكەتلىرىمىزنىڭ ئەمەلىي رېئاللىقتىكى كۈچىنى كۆرسىتىپ بېرىدىغان ئالامەتلەردىن، ئىپادىلەردىن دېيىشكە بولىدۇ. بىز ئىدرىس ھەسەن ئەپەندىنىڭ ئىسمىنى تۇيغاندىن تارتىپ، تەرىپاتلىرى ھەققىدە ھەر خىل ئويلاپ كەلدۇق، ئاڭلاپ كەلدۇق. چەت ئەل مېدىيالىرىدا ۋە ئوخشىمىغان مېدىيالاردا مەزكۇر شەخسكە ئاساسەن ئالاقىدار مەزمۇنلارنى تولۇق دېگۈدەك ئاڭلاشقا ئىمكانىيەت بولمىدى. مېدىيا بولۇش سۈپىتىمىز بىلەن ئالدى بىلەن نوپۇزلۇق مېدىيالارغا ئورۇن بېرەيلى دېگەن مەقسەتتە بۇ تېمىنى بەك بالدۇر ئېچىقالماي قالدۇق. بۇ ھەقتىمۇ ئۆزۈر سورايمىز. بۈگۈن دىققىتىڭلارغا شۇ ئىدرىس ھەسەن ئەپەندىنىڭكى خانىمى بىلەن بىرلىكتە سۆھبەت ئېلىپ بارىمىز. ياقتۇرۇپ كۆرۈشۈڭلارنى، دوستلارغا تەۋسىيە قىلىپ قويۇشۇڭلارنى سورايمىز، ئەزىز قېرىنداشلار. ئېكرانىمىزدا ئىدرىس ئەپەندىنىڭكى خانىمى بار. ئەسسالامۇ ئەلەيكۇم، زەينىپە خانىم، خوش كەلدىڭىز. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. ھەممىڭلارنىڭ رامىزان بايرىمى مۇبارەك بولسۇن. رامىزان ئاز قالدى، رامىزان مۇبارەك بولسۇن. رامىزان ئايلىرىمىزغا، رامىزان ئېيىمىزغا، رامىزان كۈنلىرىمىزگە ئىنشائاللا خەيرلىك بولار. بىر ئايال كىشى ئۈچۈن ئۆزىنىڭ ھەمراھىدىن ئايرىلىپ قېلىش نەقەدەر ئېغىر دېگەن سوئالنى جاۋابلاش توغرا كېلىپ قالسا، بەلكىم سىزنىڭ جاۋابىڭىز ھەممىدىن ئېغىر ۋەزىن كېلىدىغان جاۋاب بولۇش ئېھتىماللىقى يۇقىرى. چۈنكى ياشاۋاتىسىز. ئىدرىس ھەسەن ئەپەندى بىلەن ھازىر ئاخىرقى قېتىم ئۇچراشقاندىن تارتىپ، يەنى قانچىلىك بولدى سىز ئايرىلغىنى؟ تېلېفوندا دېمەكچىمۇ ياكى؟ ياق، مۇشۇ ئاخىرقى قېتىم، مىسالەن، تۈرمىدىن، ماراكەش تۈرمىسىگە كىرىپ قالغان مانچە كۈن بولدى، ئانچە كۈن بولدى دەپ ئانچە-مۇنچە قاراپ تۇرىمىز، يۈرىكىمىزگە پىچاق سانجىلغاندەك بىر تۇيغۇدا لېۋىمىزنى چىشلەپ ئۆتۈپ كېتىمىز. يەنى دېمەكچى بولغىنىمىز، سىز بۇ كۈنلەرنى كۈن ئاتلاتماي ساناپ دېگۈدەك كېلىۋاتىسىز-دە، بۇمۇ سىزنىڭ بىر ۋاپادارلىق تۇيغۇڭىز ۋە شۇنىڭ بىلەن بىرگە ئىرادىڭىزنى بىلدۈرىدۇ. مۇشۇ پىدائىيلار ئېكرانىنىڭ كۆرۈرمەنلەر قېرىنداشلارغا مۇشۇنى بىر سەمىگە سالىلى، بۈگۈن قانچە كۈن بولدى ئىدرىس ھەسەن ئەپەندىنىڭكى ماراكەش تۈرمىسىگە كىرىپ قالغىنىغا؟ تۈنۈگۈن ساق 20 ئاي بولدى. 20 ئاي بولدى تۈنۈگۈن. ھەقىقەتەن ئاسان ئەمەس. ئۈچ بالىڭىز بار، ھە؟ ئۈچ بالام بار. ئاللا كۈچ-قۇۋۋەت بەرگەي. بىز ئۇزاقتىن پەقەت دۇئا قىلدۇق، ھېچقانداق ياردەم قىلالمىدۇق. بۈگۈن سىزنىڭ يۈرەك سۆزلىرىڭىزنى ئاڭلىغىنىمىز بار. ئىدرىس ھەسەن ئەپەندىنىڭكى تەرىپاتلىرىنى تولۇق تونۇغۇمىز بار. ئالدى بىلەن ئىدرىس ھەسەن ئەپەندىنىڭكى ھەققىدە توختىلىپ بەرسىڭىز تېخىمۇ ياخشى بولىدۇ. مەن سۈكۈت بىلەن ئاڭلاي، سوئالىمىز بولسا قوشۇمچە سورايمەن. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. ئالدى بىلەن ھەممىڭلارنىڭ مۇشۇ 20 ئايدىن بۇيان ماڭا ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن ياردەم قىلىدىغىنىڭلارغا كۆپ رەھمەت. دۇنيانىڭ ھەر قايسى جايىدىكى ئۇيغۇر قېرىنداشلار بىزگە ۋە يولدىشىمنىڭ ئەھۋالىغا يېقىندىن كۆڭۈل بۆلۈپ تۇردى ۋە ھەر قايسى شەخسلەر بولسۇن، ياكى ناچار بولۇپ كېتەتتى ھەقىقەتەن. ئەمدى بالىلىرىم ناھايىتى كىچىك. ئۆزۈم مۇنداق ئىقتىساد، ھېلىقى يولدىشىم بار ۋاقىتلاردا شۇ يولدىشىم كۆتۈرەتتى ئائىلىنىڭ پۈتۈن چىقىمىنى ئەمدى. يولدىشىم تۇتۇلۇپ كەتكەندىن كېيىنمۇ مەن شۇ ئاساسلىق بالىلىرىم بىلەن بولۇپ ۋە يولدىشىمنىڭ شۇ داۋا ئىشلىرى بىلەن بولۇپ دېگەندەك، مۇنداق ئۆزۈم ئىقتىساد قازانغۇدەك بىر ئىش قىلىپ بولالمىدىم ھازىرغىچە. شۇ ئاساسلىقى ئۇيغۇر خەلقىمىزنىڭ، ھەر قايسى دۆلەتتىكى ئۇيغۇر خەلقىمىزنىڭ ياردىمى بىلەن بىر تۇرۇۋاتىمىز ھازىرغىچە. ھەممىڭلارغا كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاندىن يولدىشىم ئىدرىس ھەسەن ۋەتەندە شۇ كورلىدا تۇغۇلغان. مەن ئۆزۈم قەشقەردىن، يولدىشىم كورلىدا تۇغۇلغان. ۋەتەندە ئاساسلىق ئوقۇش بىلەن ئۆتكەن بىزنىڭ ھاياتىمىز. يەنى بىز ئالىي مەكتەپنى پۈتتۈرۈپلا چەت ئەلگە چىقتۇق. بۇندىن بۇرۇن شۇ ۋەتەندە ئاساسلىقى ئوقۇش بىلەن ئۆتكەن. يەنى بىزمۇ ئاتا-ئانىمىزمۇ شۇ ياخشى ئوقۇشىمىزنى ئۈمىد قىلىپ، يەنى قانچىلىك ئوقۇالىسىڭىز شۇنچىلىك ئوقۇتىمىز دەپ، ئاشۇنداق تەربىيە بىلەن چوڭ قىلغاندا ئەمدى. يولدىشىممۇ كىچىكىدىن دەرسلەردە ياخشى ئىكەنتۇق. ئالىي مەكتەپنى چىڭداۋدا ئوقۇپتىكەن. مەن ئۆزۈممۇ تولۇق ئوتتۇرىدا ئالىي مەكتەپنى ئىچكىرىدە ئوقۇدۇم. ئالىي مەكتەپنى گۇاڭجۇدا ئوقۇدۇم، مەسىلەن. مەن تولۇق ئوتتۇرىنىمۇ خاڭجۇدا ئوقۇدۇم. يەنى ئەمدى سىلەرمۇ بىلىسىلەر، ئىچكىرى تولۇق دەپ ئەمدى شۇ ھەر قايسى رايوندىكى ئىمتىھاندا ئەمدى ئەڭ ياخشى نومۇر ئالغانلارنى يىغىپ ئاپىرىپ ئىچكىرىدە تەربىيەلەپ تولۇق ئوتتۇرىنى ئاشۇنداق قىلاتتى ئەمدى. ئۇ ۋاقىتلاردا ئاتا-ئانىمىزمۇ ئەمدى ئاشۇنداق چوڭ يەرلەردە ئوقۇسا، بەلكى تېخىمۇ ياخشى خىزمەتلەرگە ئورۇنلاشتۇرۇپ، تېخىمۇ بەختى ياخشى بولار دەپ ئەۋەتىپتىكەن ئەمدى. لېكىن مەن ئەمدى ئىچكىرى تولۇققا بېرىپ ئۇزۇن ئۆتمەيلا پۇشايمان قىلغانلاردىن بىرى. چۈنكى ئىچكىرى تولۇقتا، بولۇپمۇ بىزنىڭ مەكتەپنى يېرىم ھەربىي تۈزۈم دەپ قويدىچۇ. تۈزۈم بەك چىڭ ئەمدى. سائەت قانچىدا قوپۇشىمىز، قانچىدا يېتىشىمىز، قانچىدا تاماق يېيىشىمىز، قانچىدا نېمە ئىش قىلىشىمىز ھەممىسى ۋاقىت سائىتى بويىچە بولاتتى. يەنى 1 مىنۇت ئايان-مايان بولۇپ قالسا جازا بارتتى. ئەمدى ئۇ ئىشقىلىپ جازا، ئەمدى ئۇ خېلى چوڭ بولۇپ قالغان ئادەمگە ئەمدى ھېلىقى ئۇنداق ئىسكەنجە جازا بولمايتتى-دە، لېكىن ئاشۇ نەچچە يۈز ئادەملەرنىڭ ئالدىدا ھېلىقى ۋارقىراپ، جارقىراپ دېگەندەك قىلغىنى ئەمدى ئادەمنىڭ ھېلىقى پسىخىكىسىغا، روھىغا بەك زەربە بېرەتتىچۇ ئۇ يەردىكى ئەمدى تۈزۈملەر. ھەم ئۇنىڭ ئۈستىگە ھېلىقى ئۇيغۇرچە گەپ قىلىشىمىز ياساقتى ئۇ يەردە. ئۇيغۇرچە گەپنى قىلغىنىمىزنى ئاڭلاپ قالسىمۇ مۇئەللىملەر جازالايتتى، جازا بېرەتتى دېگەندەك. شۇنداق بىر تۈزۈملەر ئىچىدە نېمە قىلىپ، ئەمدى ھازىر ئويلىسام، ئەمدى بىزنىڭ ئۇ ۋاقىتلاردا ئەمدى بىزدەك ئوقۇغۇچىلارنى ئىچكىرىگە، ئىچكىرى تولۇققا ئاپىرىپ تەربىيەلەش باھانىسى بىلەن بىزگە ئۇيغۇلىغان بەزى تۈزۈملەرنى ھازىر ۋەتەندە كەڭ كۆلەملىك ئىشلىتىۋېتىپتۇ، يەنى مەن شۇنداق ھېس قىلىمەن، مەن ۋەتەندە ھازىر بولۇۋاتقان ئىشلارغا قاراپچۇ. ئەينى ۋاقىتتا بىزنىمۇ ھېلىقى بەزەن بىر بايراملارنى، ھېلىقى خىتايلارنىڭ بايراملىرىنى مەجبۇرىي ئۆتكۈزۈشكە نېمە قىلدى، مەجبۇرىي پائالىيەت قىلدۇردى. لېكىن ئۇ پائالىيەتلەر شۇ خىتايچە ھېلىقى نېمىنى، پارتىيەنى كۈيلەيدىغان ئۇ بۇ ناخشىلارنى مەجبۇرىي ئېيتقىلى سالدى زادى. ئۇ ۋاقىتلاردا ھېلىقى كىچىك ۋاقىت، يەنى ئۇندىن بۇرۇن، يەنى ئىچكىرىگە بېرىشتىن بۇرۇن ئەمدى بىر خىل ساددا سەبىي ھالدا ئۆتكەنچۇ ھاياتىمىز، ئەمدى ئوقۇش بىلەن ئەمدى ئاتا-ئانىمىزنى خوش قىلىپ، ياخشى ئوقۇساق، ئىمتىھاندا ياخشى نومۇر ئالساق، شۇنىڭغا خوش بولۇپ، ئاتا-ئانىمىز خوش بولسا، بىزمۇ خوش بولۇپ ئۆتكەن. ئەمما ئەمدى تولۇق ئوتتۇرىدا، ئىچكىرىدە ئەمدى ئاشۇنداقراق ھېلىقى خىتايغا، يەنى خىتاينىڭ سىنىپى بىلەن ئۇيغۇر، ھېلىقى شىنجاڭدىكىلەرنىڭ، يەنى ئۇيغۇرلارنىڭ سىنىپى ئايرىمتى. ۋەتەندە ھېلىقى ئۇ يەردە شەرقىي تۈركىستان دېمەيدىغۇ، شىنجاڭ بەن دەپ ئايرىمتى ئەمدى. يەنى شۇنداق ئايرىمتى ئەمدى، ئۇلارنىڭ تۈزۈمى بىلەن بىزنىڭ تۈزۈم ئارىسىدىمۇ پەرق چوڭ. ھېلىقى بىر خىل ئادالەتسىزلىكلەرنى ھېس قىلدۇق. بىزگە نىسبەتەن ئەمدى ھېلىقى سىياسىي ئۆگىنىش ئۇ بۇ دەپ ھەپتىدە مانچە قېتىم سىياسىي ئۆگىنىشلەر ئۇ بۇ بار دېگەندەكچۇ. ئاشۇنداق ئەمدى بىز نۇرغۇن ۋاقىتلىرىمىزنىڭ ئاشۇنداق ئىسراپ بولغانلىقلىرىنى كۆرۈپ، ئاشۇ ۋاقىتلار پۇشايمان قىلىپ، كېيىن سىڭلىم ئىچكىرى تولۇق ئۆتكەندە، ئۆيدىكىلەرگە مەن ئەۋەتمەڭلار، بۇ يەر ئىچكىرى تولۇقتا ئۇنچە ھېلىقى، ئىچكىرى تولۇق ئۇنچە ئارزۇلاپ كەتكۈدەك يەر ئەمەسكەن دەپ، كېيىن كىچىك سىڭلىمنى ئەۋەتكۈزمەسلىككە قايىل قىلىپ، ئىچكىرى تولۇقتا ئوقۇمىغان بولدى. مېنىڭ ئەمدى بىر چوڭ پۇشايمىنىمدىن بىرى تولۇق ئوتتۇرىنى ئۇيغۇرچە ئوقۇيالمىغىنىم بولدى. ھېلىقى بىر خىل ئۇيغۇرچەممۇ شۇڭا ھېلىقى ئەكسىك قالغاندەك ھېس قىلىمەنچۇ، ھېلىقى بىر خىل ئۇيغۇرچىنى ئۇنچە بەك ياخشى ئۆگىنىپ يېتەلمىگەندەك ئاشۇنداق ھېس قىلىمەن. ئىنشاللا، پۇرسەت بولسا چوڭلارغا ئۇيغۇرچە تىل ئەدەبىيات ئاشۇنداق ئۆگىتىدىغان بىر، ئۆگىنىدىغان پۇرسەتلەر بولسا ئۆگىنىمەن دەپ تۇرىمەن. يەنى قىسقىسى مۇشۇنداق، يەنى بىزنىڭ ھاياتىمىز نېمىدە؟ ئوقۇش بىلەن ئۆتكەن ۋەتەندە. يەنى يولدىشىم تولۇق ئوتتۇرىنى كېيىن كورلىدا ئوقۇپتىكەن ئۇيغۇرلار بىلەن. ئاندىن كېيىن ئالىي مەكتەپنى ئىچكىرى ئالىي مەكتەپكە ئۆتۈپتىكەن، ئاندىن كېيىن ھېلىقى يۈكې دەپ ئالدىن تەييارلىق سىنىپى بولىدىكەنغۇ ئۇلارنىڭ ئەمدى. ۋەتەندە تولۇق ئوتتۇرا ئوقۇپ، خىتاينىڭ ئىچكىرىدىكى ئالىي مەكتەپلەرگە ئۆتكەنلەرگە يۈكې بولىدىكەن. شۇنىڭ بىلەن يۈكېدا ئەمدى ئۇيغۇر، ئۇلارمۇ شۇ ئۇيغۇر بالىلار بىلەن خىتاي بالىلار ئارىسىدا ئاندا-مۇندا ھېلىقى توقۇنۇشلار ئۇ بۇ بولۇپ تۇرىدىكەنمىشكەن. ئەمدى ھېلىقى بىز ئەمدى شۇ ئىچكىرىگە بېرىشتىن بۇرۇن بىر خىل ساددا، ئەمدى بىر خىل ئۆزىمىز ئۆزىمىزنىڭ ئىشىنى ياخشى قىلساق، ئوقۇشىمىزنى ياخشى ئوقۇساقلا، بىر ھەممە ئىش ياخشى بولۇپ كېتىدىغاندەك ھالەتتە چوڭ بولغان بولساق، ئىچكىرىگە بېرىپلا ئەمدى ئادالەتسىزلىك، ھەقسىزلىقلارغا ئۇچرىدۇق. ئاندىن كېيىن ھېلىقى بىر خىل ئۆزىمىز مىللىي تۇيغۇمىز شەكىللىنىشكە باشلىدى دېسەك بولىدۇ بىزنىڭ ئەمدى. ئاندىن يولدىشىممۇ شۇ ئالىي مەكتەپ چىققاندىن كېيىن ئالىي مەكتەپتە ئاندىن پاسپورت بېجىرىپ، ئاشۇ ئالىي مەكتەپ چېغىدىلا چەت ئەلگە چىقىشنى پىلانلاپتىكەن. مەنمۇ شۇ ئالىي مەكتەپ چېغىدا ئاشۇنداق چەت ئەلگە چىقىشنى پىلانلاپ، ئاشۇنداق نېمە قىلدىم. چۈنكى ئەمدى بىزدە قانچە مىڭ ياخشى ئوقۇپ، مىڭ ھەممە ئىش ئۆزىمىز ئۆگەنگەن نەرسىنى ياخشى قىلىپ كەتسەكمۇ، ئەمدى ئۇ خىتاي كومپارتىيىسى ئاستىدىكى ئۇ تۈزۈم ئاستىدا بىز ئۆزىمىزنىڭ ئىقتىدارىنى ئۇ يەردە جارى قىلدۇرالمايدىغانلىقىمىزغا ئىشەندۇق. يەنى شۇنىڭغا شەك كەلتۈرمىدۇق. شۇنىڭ بىلەن شۇ مەكتەپتىكى ۋاقتىدىن تارتىپ تونۇشقان. تۇرمۇش شۋېتسىيەدە قۇرۇلغانمۇ ياكى چەت ئەلدە قۇرۇلغانمۇ؟ شۇ ئالىي مەكتەپنىڭ ئاخىرقى يىللىرىدا مېنىڭكى تولۇق ئوتتۇرىدىكى بىر ساۋاقدىشىم بىلەن يولدىشىم ئالىي مەكتەپ ساۋاقداش ئىكەنتۇق. ئاشۇنداق ۋاسىتىلەر بىلەن تونۇشۇپ، كېيىن شۇ ئىككىمىزنىڭ ئارزۇ ئارمانلىرى ئوخشاش بولغاندىكىن، ئەمدى مەقسىتىمىز ئوخشاش دېگەندەك بولغاچقا، ئاندىن ئاتا-ئانىمىز بىلەن كۆرۈشۈپ دېگەندەك توي قىلىپ چىققان بولدۇق. ئەمدى شۇنداق بولدى. ئاندىن يولدىشىم ئەمدى بۇ ھېلىقى كومپيۇتېر جەھەتتە ئەمدى ئۇنىۋېرسىتېتتىكى چاغدىن تارتىپلا كومپيۇتېرغا قىزىقىدىكەنتۇق. ئۆزىنىڭ كەسپى خىمىيە ئىكەنتۇق. لېكىن كومپيۇتېرنى ئۆزلۈكىدىن ئۆگىنىپ، ئالىي مەكتەپ چېغىدىلا ھېلىقى ئۇبۇنتۇ قوللانما پروگراممىسى ھەققىدە بىر نېمە، PDF كىتاب يېزىپ، ئاشۇ يەردىكى ئۇيغۇر بالىلارغا شۇ نېمىنى، كومپيۇتېر ئىشلىتىش جەھەتتە قوللىنالىغۇدەك ئاشۇنداق ئۇيغۇرچە كىتاب يېزىپ قويۇپتىكەن يولدىشىم، PDF شەكىللىك. ئاشۇنداق. ئەمدى ئۆزىنىڭ تەبىئىي ئىقتىدارى بار، يەنى يولدىشىمنىڭ. ئەگەر بىر پۇرسەت بولۇپ، تېخىمۇ ئىلگىرىلەپ كومپيۇتېر كەسپىيەتتە ئوقۇغان بولسا، بەلكى تېخىمۇ ياخشى بولاتتى، تېخىمۇ بەلكى يۇقىرى سەۋىيەلەرگە يېتەتتى. ئەمما ئاللاغا شۈكۈر، يەنى ئۆزىمىزگە يېتەرلىك دەرىجىدە نېمە، بىر ئىشلارنى قىلىپ كومپيۇتېردىچۇ، ئەمدى تۈركىيەدە ئاساسەن شۇ كومپيۇتېردا ئاشۇنداق لايىھەلەش، ئۇ بۇ ئىشلار بىلەن ئەمدى ئائىلىمىزنى قامداپ كېلىۋاتقان يولدىشىم. تۈركىيەگە قاچان كەلگەن؟ سىلەر ئىلگىرى ۋەتەندىن ئۇدۇل چىقىپ تۈركىيەگە يەرلەشكەنمۇ؟ تۈركىيەدە يولدىشىم 2012 چىقتى. مەن 2013 چىقتىم تۈركىيەگە. ھېلىقى ۋەتەندىن ئەمدى مۇنداق بىللە ماڭساق توسۇۋالىدۇ دەپ، ھېلىقى ئايرودرومدا ئەمدى ئايرىلىپ چىققان. قالغان بالىلار تۈركىيەدە تۇغۇلدى. ھە، بالىلارنىڭ ھەممىسى تۈركىيەدە تۇغۇلدى، ھە. دەرۋەقە، مۇشۇ دىنىي ساھەدە ئوقۇغان قېرىنداشلىرىمىزنىڭكى ما پەننىي ساھەدە ۋاقىت ئاجرىتالماسلىق تۈپەيلىدىن، پەن تېخنىكا دۇنياسىنىڭكى يېڭىلىقلىرىدىن قوراللىنىش ۋە ئۇنىڭدىن پايدىلىنىش، ئۇنى ئۆزىنىڭ ئارزۇ ئارمانلىرى ياكى بولمىسا غايە مەقسەتلىرى ئۈچۈن خىزمەت قىلدۇرۇشتا بىراز كېچىكىپ يولغا چىقتى. شۇ ئىدرىس ھەسەنگە ئوخشاش قېرىنداشلىرىمىز كېيىنكى زامانلاردا پەننىي زىيالىي، دىنىي زىيالىي دېگەن ئايرىلىپ كەتكەن ئىككى ئۇقۇمنى تۇتاشتۇرىدىغان، كۆۋرۈكلۈك رول ئوينايدىغان خۇسۇسىيەتتە، سالاھىيەتتە يېتىشتۈرۈلۈپ چىقتى-دە، ھېسابتا ئۆزىنى شۇنداق يېتىشتۈرۈپ چىققانلاردىن. بىز شۇنداق تونۇپ كەلدۇق. توغرا دەيسىز. خوش. توغرا دەيسىز، ما يولدىشىممۇ ئەمدى ھېلىقى پەندە ئوقۇغان بىلەن دىننىمۇ ئەمدى مەكتەپتە ئوقۇش جەريانى، ئەمدى ئىچكىرىدە، بىر ياخشى يېرى، ھېلىقى ئىنتېرنېت، ھېلىقى ئەركىن ئازادىچۇ، ھېلىقى خالىغان مەزمۇننى كۆرەلەيسىز. مەنمۇ مەسىلەنگە، ئالىي مەكتەپتە ئوقۇش جەريانىدا ئىنتېرنېتتىن دىنىي بىلىملەرنى ئاز تولا كۆرۈپ دېگەندەك، ئەمدى دىنىمىز ھەققىدە ئاز چۈشىنىپ، ئەمدى ياغلىق ئارتىش، ھىجابلىنىش دېگەننى شۇ يەردە بىلىپ، شۇ يەردە قىلدىم دېسەم بولىدۇ. ھەم دىنىمىز ھەققىدە ئەمدى ئۆزۈم قايىل بولغۇدەك ھالەتتە چۈشىنىپ، ئەمدى ھېلىقى بەزى ئاتا-ئانىسىغا ئەگىشىپلا مېڭىپ كەتكەن نۇرغۇن ئادەملەر بار. ئۇنداق ئۇلار كىچىككىنە بىر كىمنىڭ گەپلىرى بىلەن يا ئاياققا يا ماياققا ئۆزگىرىپ كېتىدىغۇ. ئەمدى لېكىن ئاللاغا شۈكرى، مەنمۇ يولدىشىممۇ ئالىي مەكتەپ چاغدىلا ئەمدى ئۆزىمىز ھېلىقى ئىزدىنىپ، ئۆزىمىز ئەمدى قەلبىمىز بىر ئۆزىمىز بىلگەن يولدا سابىتلەنگەن، يەنى ھېلىقى ئۇنداق ئاسان ئاياققا ماياققا قېيىپ كەتمىگۈدەك دەرىجىدە. يەنى ئاللا مەھكەم ئەيلىسۇن. بۇ 2012-يىلى تۈركىيەگە چىقىپ بولغان بولسا، 8-10 يىلغا يېقىن مۇددەتتە باشقا رەسمىيەتلىرى تەل بولمىغانمۇ؟ قانداق بولۇپ بۇ باشقا يەرگە چىقىپ كېتىش زۆرۈرىيىتى بولغان بولدى؟ شۇ يولدىشىم، بىز كەلگەن ۋاقىتلاردا بۇ تۈركىيەدە ئىقامەت ئىشلىرىمۇ ئاجايىپ ئاۋارىچىلىق ئىكەنتۇق. يەنى ھېلىقى ئاۋۋال توردىن راندېۋۇ ئالىدىكەنسىز. راندېۋۇ ۋاقتىڭىز كەلگۈچە، بىر يىلغا يېقىن، يېرىم يىلدىن جىق ۋاقىت ئۆتىدىكەن. لېكىن مەن كەلگەندىن كېيىن ماڭا ئۆزۈم راندېۋۇ ئېلىپ، ئۆزۈم راندېۋۇ ئېلىپ دېگەندەك قىلىپ، ئاندىن كېيىن، بىزنىڭ راندېۋۇيىمىزنىڭ ۋاقتى كەلگەندە مېنىڭ ئوغلۇم تۇغۇلۇپ 3 ئايلىق بولۇپ بولغان ۋاقىت بۇ. يەنى 2014-يىلى 7-ئايدا باردۇق بىز گۆچ ئىدارىسىغا. راندېۋۇ ۋاقتىمىز شۇ ۋاقىتتا ئەمدى. 2014-يىلى 7-ئايدا باردۇق. بارغاندىن كېيىن شۇ ماڭا ھېلىقى نېمىلەرنى ھېلىقى ئاسانلا شۇ بېجىرىپ بېرىپلا ئىشىڭ تۈگىدى دەپ قەغەزنى بىر قولام تۇتقۇزۇپ قويدى. يولدىشىمنى ھېلى ئاشخانىغا، ھېلى ئاشخانىغا، ھېلى ئاشخانا، ئاشخانىغا ئىشقىلىپ، نېمە قىلىپ ماڭغۇزۇۋېلىۋەردى. بىردەم ئۇ ئىشخانىغا كىر دەيدۇ، بىردەم بۇ ئىشخانىغا كىر دەيدۇ. يولدىشىم قاراپ، مەن ھېلىقى نېمە سەۋەبلىكىنى دېمىدىچۇ، دېمىگەندىكىن مەمۇرلار. مەن بۇ ئەر كىشىنىڭ ئىشى جىقمۇ نېمە، بۇ ماڭا بىردەم قىلىپ بېرىپ يولدىشىمنى مۇنداق قىلىپ بەرمەيدىغاندۇ دەپ، ئۇ ۋاقىتتا ئوغلۇم تېخى كىچىك ھېلىقى، ئەمگىسى يىغلاپ دېگەندەك بولۇپ، ئاشۇ 7-ئايام بەك ئىسسىقچۇ، بالا چىدىماي يىغلاپ كەتتى ئىچىدە. لېكىن يولدىشىم ئاشۇنداق ئۇيان-بۇيان ماڭغۇزۇپلا بىردەمدە يوق بولۇپ كەتتى يولدىشىمچۇ. ئاندىن كېيىن ئىزدەپ، ئاشۇ كوچىدا مەن ئىزدەپ كەتتىم، بالامنى كۆتۈرۈپ يۈرۈپ ئىزدەپ كەتتىم، تاپالمىدىم. كېيىن خېلى ئۇزۇن ۋاقىتتىن كېيىن يولدىشىم تېلېفون قىپتۇ، مېنى بۇلار بىر يەرگە ئەكىرىپ سولاپ قويدى دەيدۇ. ھەيران قالدىم. ھېلىقى مەن يېنىدا بار تۇرسام، ماڭا بىر گەپمۇ قىلماي، ھېلىقى سولايدىغان بولسىمۇ، ھە، يولدىشىڭ مانداق سولايمىز، مانداق، يا مانداق بىر جىنايىتى بار، يا مانداق بىر نېمە دەپ، ئەمدى سولىماي بىر خىل ئادەم قاچۇرغان قاراقچىدەكلاچۇ. يولدىشىمنى كۆزۈمنىڭ ئالدىدا بىردەم يوق قىلىۋەتتى، ئۇ ئىشخانىدىن بۇ ئىشخانىغا كىرگۈزۈپلا. قانچىنچى يىلى شۇ؟ 2014-يىلى 7-ئاي. ئۇ 3 ئايلىق. ھېسابتا تۇنجى قېتىم بۇ شۇنداق ئىش بېشىغا كېلىشى. ھەئە، ئۇ ئۆمرىدە ھېلىقى تۈرمىنىڭ ئالدىدا ئۆتەپ باقمىغان ئادەم. باشقا ۋەتەن ئىچى سىرتىدا بولاشقان، بولغان بولۇشى ئۇنى نېمە قىلمىدۇق. ھازىر پەقەت تۈركىيەدىكى ۋەزىيەتتە ئۆزىنىڭ سىياسىي بىخەتەرلىكى ۋە ياكى ھايات كەچۈرۈشكە ئالاقىدار قىيىنچىلىقلار ھەققىدە توختىلىۋاتىمىز ئەمەسمۇ؟ شۇڭا شۇ رەسمىيەت بېجىرىش جەريانلىرىدا سىزنىڭ خەۋىرىڭىز يوق، ئىككىڭلار رەسمىيەت بېجىرىش جەريانلىرىدا ئاياڭ كىر، ماياڭ كىر دەۋېتىپلا ئوتتۇرىدا يوقىلىپ كېتىپ، تۇتۇۋالغانلىقىنى دەۋاتىسىز-دە ھازىر. ھە، توغرا. شۇ 2014-يىلى 7-ئاي، شۇ رامىزان ۋاقتىتى، ئۇ رامىزاننىڭ يېرىمى تۈگەپ، يېرىمى قالغان ۋاقتىتى ئۇ. 7-ئاينىڭكى قانچە، ئېنىق ئېسىمدە قالماپتۇ. شۇ، يەنى رامىزان تۈگەش يەنە 2 ھەپتە قالغان، روزا ھېيت 2 ھەپتىدىن كېيىن بولىدۇ دېگەن ۋاقىتتا شۇ. شۇنىڭ بىلەن مەن ھەيران قېلىپ، ئەمدى يولدىشىم ئىككىمىز ئەمدى ئاشۇنداق يىراقراق يەرگە بېرىپ قالساق، تاكسى بىلەنلا بېرىپ كېلەتتۇق. ئادەتتە شۇ ئىشىم بىلەن ئاپىرىتتى، ئەكىرتتى، مەن يالغۇز ئۇيان بۇيان قەتئىي ماڭمايتتىم ئۇ ۋاقىتلاردىچۇ. شۇنىڭ مەن ئۇ يەردىن ئۆيۈمگە قانداق قايتىپ كېلىشنى بىلەلمىدىم. 3 ئايلىق بوۋاق بىلەن مەن ئاشۇنداق ياپيالغۇز ئەمدى شۇنداق قورقۇنچ ئىچىدە قالدىم. ئاندىن يولدىشىم ئۆزىنىڭكى بىر دوستىغا تېلېفون قىپتۇ، شۇ ماۋۇ ئۆيگە ئاپىرىپ قويسىڭىز دەپ. شۇنىڭ بىلەن ئۇ دوستى بىزنى ئۆيگە ئەكەپ قويغان بولدى دېگەندەك، ئاشۇنداق بولدى. ئۇ ۋاقىتتا شۇ ياخشى 2 ھەپتىدىن كېيىن قويۇپ بەردى. ۋاقتى 2 ھەپتىدىن كېيىنلا قويۇپ بەردى، ئەمما ھېلىقى دېگىنىمدەك تېخى تۇنجى بالام تېخى ئەمدى 3 ئايلىق كىرگەن ۋاقىت بولغانكىن، ئۇ 2 ھەپتە ھازىرقى 20 ئايدىنمۇ بەك تەس ئۆتتى ئۇ 2 ھەپتىچۇ. چۈنكى ياپيالغۇز ئۆزۈم شۇنداق قورقۇنچ، ئەنسىزلىك ئىچىدە قالدىم. ھېلىقى ئەمدى تونۇش بىلىشلىرىمىزمۇ ئاساسەن يوق دېيەرلىك تۈركىيەدىچۇ. ئۇ ھېلىقى يولدىشىمنىڭ ئەمدى بەزەن تونۇشلىرى باركەن، لېكىن مەن بۇرۇن تونۇمايتتىم. مەن تۈركىيەگە كەلگەندىن كېيىن يولدىشىم ئارقىلىق كۆرگەن دېگەندەك. ئۇنداق بىر يېقىن دوست، ئاداش دېگۈدەك ھېچكىم يوق. يالغۇز قالغانكىن، ئاندىن ئۇ تونۇش دېگەنلەردىن سوراپ، بۇ قانداق بولىدۇ؟ قانداق بىر ئامال قىلغىلى بولامدۇ يولدىشىمنى چىقىش ئۈچۈن؟ قانچىلىك ۋاقىت چىقىدۇ بۇنداق تۇتۇۋالسا دەپ، ئاشۇنداق دەپ سوراپ قىلسام، بۇ تۈركىيەدە بۇنداق ئىقامەت ۋىجىگە بارسا، مۇشۇنداق تۇتۇۋالىدىغان ئىش دېگەن پات-پات بولۇپ تۇرىدۇ. ئۇ دېگەن ئالاھىدە ئىش ئەمەس. ھەممە ئادەم بولۇپ قېلىشى مۇمكىن بۇنداق ئىش دېگەن. ئۇ ئۇقۇلۇنمايدۇ، 1-2 ھەپتىدە قويۇپ بېرىشى مۇمكىن، 1-2 ئايدا قويۇپ بېرىشى مۇمكىن، ئۇنىڭدىن ئۇزۇن سۈرۈشى مۇمكىن دەپ، ئاشۇنداق دەپ، ھېلىقى خىيالىي، ھېلىقى مۇنداق جاۋاب بەردى، مۇنداق، قانداق قىلساق ھەم تېزراق چىقىرىش ئۈچۈن پايدىسى، بىر ئىش قىلغىلى بولامدۇ، قانداق قىلساق بولىدۇ دېگەنگە بىر جاۋاب ئالالمىدىم. تۈركىيەدە بۇ خىل جاۋابلارنى ئالماق بىراز تەس. شۇڭا ئۇلارمۇ ئېنىق جاۋاب بەرمىگەن بولۇشى مۇمكىن. چۈنكى رەسمىي قانۇن بىلەن ماڭىدىغان ئىشلار بولمىغانلىقى ئۈچۈن كۆپىنچىسى مانا تونۇش بىلىشلەر، غەيرىي رەسمىي شەكىلدە ھەل قىلىنىدىغان يوللار كۆپ بولغانلىقى ئۈچۈن، قانۇنىي يوللار ماڭىدىغانلارنىڭكى ئادۋوكات ياكى قانۇنغا تايىنىدىغان كۈچىگە قارىتا بولغانلىقى ئۈچۈن بۇنىڭغا ئېنىق جاۋاب بېرەلمىگەن بولۇشى مۇمكىن. چۈنكى بىزنىڭ بېشىمىزدىن كەچتى بۇ ئۆز ۋاقىتلىرىدا. بىزنىڭ دوستلىرىمىز تۇتۇۋالغان چاغدا قاچان، قانداق چىقىدىغانلىقى، ھەتتا دېلوسىنىڭ نېمە ئىكەنلىكىنىمۇ بىلەلمەي خېلى زامان ئۆتۈپ كەتكەن. بىزمۇ شۇ قانداق، يەنى نېمە سەۋەبتىن تۇتقانلىقىنى ھېچ بىلەلمىدۇق. ئۇ مەمۇرمۇ 2012-يىلى كەلدى، 13-يىلى سىز كەلدىڭىز. رەسمىيەت بېجىرىش جەريانلىرىدا 2014-يىلى تۇتۇپ قالدى. تۇتۇلغان بولدى. ھېسابتا قاچان چىقتى ھېسابتا ئۇنىڭدىن كېيىن؟ 2007-ئايدا تۇتۇۋالغان بولدى. ئاندىن كېيىن 2 ھەپتىدىن كېيىن شۇ، ئۇ ۋاقىتتا شۇ يولدىشىم بىلەن بىللە شۇ بىر كامېردا تۇتۇقلۇق بىر ئۇيغۇرمۇ بار ئىكەنتۇقچۇ. شۇ ئۇيغۇر، يەنى 2 ھەپتىدىن كېيىن بىر شۇ ئۇيغۇر ئارىلىقتا چىقىپتۇ، يەنى قويۇپ بەرمەكچى بوپتۇ. بۇنى ئاڭلاپ، ئۇ ئۇيغۇردىن شۇ نېمە، سىز قانداق ئامال قىلىپ چىقالدىڭىز ئۇ بۇ دېگەندەك سوراپ قىلسا، ئاندىن كېيىن بىر ئادەمنىڭ نومۇرىنى دەپ بەرگەن ئوخشايدۇ، ئاشۇ چاغدا مۇشۇلار ياردەم قىلدى دەپ. يولدىشىم ئۇلارغا تېلېفون قىلىپ دېگەندەك قىلغاندىكىن، ئۇلار بىر ئامال قىلىپ چىقىرىپتۇ ئەمدى شۇ ۋاقىتتا. ئەمدى ئۇنىڭ كىملىكىنى مەن ھازىر ھېلىقى ئۇنتۇپتۇم. ئۇنىڭ پەقەت ھېلىقى ئۇنىڭ جەريانلىرىنى سىزمۇ بىلمەيسىز، شۇ بولغاندىكىن. ھەم دېگىنىمىزدەك، ھەممىنى ئېنىق دېگىلى بولىدىغان بىر يولمۇ ئەمەس. پەقەت تارىخىنى سۆزلىسىڭىز، مىسال، ما تارىختا چىقتى. شۇ، يەنى ئەتە روزا ھېيت دېگەن كۈن چىقتى. شۇ 2014-يىلى 7-ئاينىڭ ئاخىرلىرىدا ئەتە روزا ھېيت دېگەن كۈن چىقتى. قانچىلىك ياتتى؟ 2 ھەپتە ياتتى. 2 ھەپتە تۇتۇۋالدى. ھېسابتا سىز باياتىنقى بۇ سوئال، بۇ جەرياننىڭ ئوتتۇرىغا كېلىپ چىقىشىدا تۈركىيەدە نېمە ئۈچۈن بىخەتەر ياشاش ئىمكانىيىتى بولمىغانلىقىغا ئالاقىدار ئىزاھاتلاردىن چىقتىغۇ بۇ مەزمۇنلار. شۇ تۇنجى قېتىم شۇ بولدى تۇتۇۋالغىنى يەنى. ئۇ ۋاقىتتا ئاللاغا شۈكرى 2 ھەپتە ئىچىدىلا قويۇپ بەردى. ئەگەر ئۇ ۋاقىتتا ھازىرقىدەك ئۇزۇن سوزۇلۇپ كېتىدىغان بولسا، مەن تېخىمۇ نېمە قىلىپ كېتىشىم مۇمكىنتىچۇ. چۈنكى ئۇ ۋاقىتتا ھېلىقى مەن تېخى ئۇزۇن بولمىغانىكەن تۈركىيەگە كەلگىلى، تۈركچىنى تېخى ياخشى بىلمەيمەن. تىلدىمۇ شۇنداق قىينىلىپ چىقىپ، ھەم ھېلىقى يوللارنىمۇ تۈزۈك بىلمەيمەنچۇ، ئۆيدىن چىقسام ئېزىپ كېتىپ ئۆيۈمنى تاپالماي دېگەندەك. 20 كۈن ئىچىدىلا بېشىم كەلمىگەن كۈن قالمىدى ئاشۇ چاغدا. شۇنداق بىر بىر كۈنلەرنى ئۇنىڭدىن كېيىن بولدىما؟ بۇنداق ئىشلار نەچچە قېتىم تەكرارلاندى؟ مۇشۇ تۇنجى قېتىملىقى ئەمدى ھاياتىمدىكى ئەڭ ئېغىر، ئەڭ ئۇنىڭدىن كېيىنچۇ؟ ئۇنىڭدىن كېيىن شۇ 2016-يىلى. 2016-يىلى. يولدىشىم شۇ مېنى شۇ تۇتۇۋالغاندىن كېيىن، مەن گۆچ ئىدارىسىگە بارسام، مېنى تۇتۇۋالىدىكەن دېگەن قورقۇش ئىچىدە، ئەمدى ئۇنىڭ ياقى ھېلىقى گۆچ ئىدارىسى ئىقامەت بېجىرىشتىمۇ بارمىدى، گۆچ ئىدارىسىنىڭ ئىشىكىدىن دەسسىمىدىچۇ. كېيىن 2016-يىلى 10-ئاينىڭ 29-كۈنى شۇ ئۇيغۇرلارنىڭ ھەممىسى ئىقامەت بېجىرىدىكەن، ئىقامىتى يوق ئۇيغۇرلارنىڭ ھەممىسى بېرىپ، گۆچ ئىدارىسىگە بېرىپ ئىقامەتكە باشۋۇرۇڭلار دېگەندەك، ئاشۇنداق مائارىپ ئىدارىسىدىن ئاشۇنداق نېمە، ئۇقتۇرۇش چىقاردى. يولدىشىم بۇ ئۇقتۇرۇشنى كۆرۈپلا خوش بولۇپ، ئەتىسى ئەڭ باشتا بارغان گەپ ئەمدى. يەنى يولدىشىم شۇ بېرىپ ئىقامەتكە باشۋۇرغان ھامان يولدىشىمنى تۇتۇۋاپتۇ. ئۇندىن كېيىن شۇ يولدىشىمدەك ئەمدى ئۇندىن بۇرۇن ئاستىدا تۇتۇلۇپ قالغانلار يولدىشىمنى تۇتۇۋالغىنىنى كۆرۈپلا ئۇندىن كېيىن بارماپتۇ ئەمدى يولدىشىمنىڭكى. دەمدۇق ياكى بۇرۇن يولدىشىمنى تونۇيدىغانلار. يەنى شۇ 2016-يىلى 10-ئاينىڭ 29-كۈنى تۇتۇۋالدى ئىككىنچى قېتىم يولدىشىمنى. ئۇنى ئالدى بىلەن شۇ ماۋۇ قۇمقاپى گۆچ ئىدارىسىدا تۇتۇپ تۇرۇپتىكەن. ئاندىن 2016-يىلى 11-ئاينىڭ 21-كۈنى يولدىشىمنى قەيسەرى گېرى گۆندەرمە مەركىزىگە يۆتكەپتۇ. ئاندىن كېيىن قەيسەرى گېرى گۆندەرمە مەركىزىگە يۆتكىگەندىن كېيىنمۇ ئەمدى بىر مەزگىلدىن كېيىن قويۇپ بېرىدۇ، ئادۋوكات تۇتمىسىمۇ بولىدۇ دېگەندەك بەزەن تونۇشلارنىڭ شۇنداق گەپلىرى بىلەن، ھەم يېرىم يىلدەك ۋاقىت ئۆتەپ كەتتىچۇ، ئۆتەپ كېتىپ، يەنە بىر ھېچبىر قويۇۋېتىدىغان گېپى يوق. قاچان قويۇۋېتىدۇ، ھە، قانداق، ھېچ بىر جاۋاب ئالالمىغاندىكىن، ئاخىرى ئادۋوكات تۇتتۇق. مەن 2017-يىل 1-ئايدا فەرۇق دۆنمەز دېگەن بىر نېمىنى، قازاق ئادۋوكاتنى تۇتتۇم مەن. مۇشۇ بۇرۇندا باركەنتۇق، ئەمدى شۇنى ئىزدەپ تېپىپ تۇتتۇم. شۇنىڭ بىلەن ئۇ ئادۋوكات 2017-يىلى 3-ئاينىڭ 13-كۈنى داۋا ئېچىپتىكەن. مانا ئادۋوكات داۋا چىققاندا چىقارغان قەغەزلەر مۇشۇ. 2017-يىلى 3-ئاينىڭ 13-كۈنى شۇ داۋانىڭكى سونۇجىدا ئەمدى يولدىشىمنى قويۇپ بەرگەن بوپتۇ. لېكىن قويۇپ بەرگەن بىلەن ھەر كۈنى قەيسەرىگە گېرى گۆندەرمە مەركىزىگە بېرىپ ئىمزا ئېتىش شەرتى بىلەن قويۇپ بەرگەن گەپ. شۇڭا يولدىشىم قەيسەرىيەدىن ئىستانبۇلغا كېلەلمىدى. ھە، بەلكى بىر نەچچە كۈن ئىمزا ئاتقاندىن كېيىن، ئەمدى ئىمزا ئاتمىسىمۇ بولىدىغان قىلدى ھەقچان ئۇ بۇ دەپ بەزەن ئۇيغۇرلار ئاشۇنداق دېگەن. شۇنىڭ بىلەن يولدىشىم قېنى بىر نەچچە كۈن ساقلاپ باقاي دەپ ئىمزا ئاتسىمۇ ھېچ ئۇنداق گۆچ ئىدارىسىدىن يوق، مۇنداق قاچان نېمە قىلىدۇ، قاچان توختايدۇ بۇ ئىشلار دېسە، ئۇنىڭدا بىز بىلمەيمىز دەپ ئاشۇنداق دەپ تۇرغاندىكىن، ئاندىن كېيىن مەن بالىلىرىمنى ئېلىپ، ئۇ ۋاقىتتا ئوغلۇم 3.5 ياش ئەتراپىدا. قىزىم شۇ نەچچە ئايلىق، ئەمدى بىر ئوتتۇرىدەك، ھۆملىگۈدەك بولغان ۋاقىتلاردا. شۇ يولدىشىمنى 2016-يىل 10-ئاي تۇتۇۋالدى ئەمەسمۇ؟ ئاشۇ ۋاقىتتا ئوغلۇم 2.5 ياش، قىزىم 3 ئايلىقتى. ئاندىن كېيىن قەيسەرىگە يۆتكەپ، ئاندىن كېيىن قويۇپ بەرگەن ۋاقتىدا شۇ ئوغلۇم شۇ 4 ياشقا كىرەي دېگەن، قىزىم شۇ 7-8 ئايلىق، ئاشۇنداق ۋاقىتلار ئىدى. شۇنىڭ بىلەن مەن قەيسەرىيەگە باردىم بالىلىرىمنى ئېلىپ، ئەمدى دادىسىنى كۆرۈۋالسۇن دەپ. قەيسەرىيەگە بارغاندىن كېيىن، بېرىپ نەچچە كۈن تۇرغاندىن كېيىن، مېنىڭ نەفىسە قىزىمنىڭ ئىقامىتىگە بۇرۇن باشۋۇرۇپ قويغان، تۇغۇلغاندىلا. ئىقامىتىنىڭكى ھېلىقى نېمە، گۆچ ئىدارىسى بېرىپ، ئىقامەتنى بېجىرىدىغان ۋاقىت كەپتۇ. شۇنىڭ بىلەن نەفىسە قىزىمنى ئەپ مەن ئىستانبۇلغا يېنىپ كەلدىم. ئوغلۇم قېلىپ قالدى. ئوغلۇم ئابدۇلكەرىم قېلىپ قالدى. شۇنىڭ بىلەن شۇ ھەر كۈنى ئىمزا ئېتىپ تۇرۇپتۇ. ئاندىن كېيىن ھەپتە ئۆتكەندىن كېيىن، يولدىشىمنى ھېلىقى ئىمزا ئاتقىلى كىرگەن كۈنىسى، يولدىشىمنى شۇ پەدىسىدە تۇتۇۋېلىپ، ھېلىقى بىر ئاغىنىسىنىڭ ئۆيىدە تۇرغان ئەمەسمۇ يولدىشىم ئۇ ۋاقىتتا. خوش. ئاغىنىسىگە مۇنداق تۇتۇپ باشقا يەرگە يۆتكەيمىز يا ئۇ بۇ دېگەن گەپنىمۇ قىلماپتۇ. شۇ چىققىلى قويماپتۇ يولدىشىمنى، ئىمزا ئاتقىلى كىرگەن يەردە يولدىشىم چىقالماپتۇ. لېكىن ئۇ ئابدۇلكەرىم شۇ ھېلىقى يولدىشىمنىڭ ئاغىنىسى بىلەن قېلىپ قاپتۇ. يولدىشىم شۇ پەدىسىدە ھېچ ھېلىقى خەۋەر ئالالمىدۇق. ئەمدى ئۇ قەيسەرىگە گېرى گۆندەرمە مەركىزى ئىمزاتقا كىرگەنىدىم، ئۇ يەردىن چىقالماي، يا بىر بىزگە تېلېفونمۇ قىلالماي، ھېچبىر خەۋەر يەتكۈزەلمەي، بىرەر ئايغا يېقىن ۋاقىت ئۆتتى. يەنى بىرەر ئايدىن كېيىن ئاندىن يولدىشىمنى ئەرزۇرۇمغا يۆتكىگەنلىكىنى بىلدۇق ئۇ ۋاقىتتا. ئۇ نەق 2017-يىل 4-ئاينىڭ 6-كۈنى ئۇ. يولدىشىم ئۈچىنچى قېتىم تۇتۇپ. ئۈچىنچى قېتىم بولدى. يەنى ئارىلىقتا قويۇپ بەردى دەپ، 2 ھەپتىدىن كېيىنلا قايتا تۇتقان ۋاقىت. 2004-ئاينىڭ 6. ئوغلۇم ئەمدى ئا يەردە مەن يوق، دادىسىلا قالغان ئەمەسمۇ؟ ئوغلۇم دادىسىمۇ يوق بولۇپ كەتكەندىكىن ئا يەردە. ئوغلۇم تاماق يېگىلىمۇ ئۇنىماپتۇ، ئۇخلىغىلىمۇ ئۇنىماپتۇ، ئاشۇ جىممىدە ھېلىقى نېمە، قېتىپ قالغاندەكلا بولۇپ قاپتۇچۇ. شۇڭا ئاغىنىسىمۇ قورقۇپ ئەنسىرەپ ئۇنى شۇ ئەتىسىلا ئايروپىلانغا چىقىرىپ ماياققا، ئىستانبۇلغا يولغا سېلىۋېتىپتۇ. شۇنىڭ بىلەن ئوغلۇم ھېلىقى بىر خىل تىراممىدىن، بۇنداق تىراممىلارنى بەك جىق ياشاپ كەتتى. ئاللاغا شۈكۈر، ھازىر ھېلىمۇ ياخشى، ئەمدى بەك بىر پسىخىكىسى بۇزۇلۇپ كەتكەن ئەمەس. مەن ئەمدى ئوغلۇم قانداق بىر نېمە، پسىخىكىدا چوڭ بولار دەپمۇ بەك ئەنسىرەيتتىم ئەمدى مۇشۇنداق ئىشلار تولا گەپچۇ. شۇ 2017-4-ئاينىڭ 6-كۈنى يولدىشىمنى شۇ 2 ھەپتىدىن كېيىنلا قايتا تۇتقان بولدى. ئاندىن كېيىن ئەرزۇرۇمدا بىر مەزگىل تۇتۇپ تۇردى. ئەرزۇرۇمدا. نېمە، قانداق، رەسمىيىتىڭ تولۇق ئەمەس دەپ تۇتتىمۇ؟ ياق. ئۇ جەرياننى بىلمىدىم. بۇنىڭ سەۋەبىنى ئۇ ۋاقىتلاردا ھېچكىم بىزگە دەپ بەرمىگەن، ھەتتا ئادۋوكاتمۇ. بىز ئادۋوكاتتىنمۇ ھېلىقى، ئادۋوكات شۇ 6000 لىرا پۇل ئالدى. ئەرزۇرۇمغا ھېلىقى ئارىلىق ئالدىدا داۋا ئاچقاندىن پۇل ئالغان، قەيسەرىيەدىن چىقارغۇزۇش ئۈچۈن. ئۇ 6000 لىرا پۇل ئېلىپ داۋا ئېچىپ چىقارغان بولغان. لېكىن ئۇ داۋاسى 2 ھەپتىلىك پايدىسى بولغان ئوخشايدۇ. ئاندىن كېيىن يەنە تۇتقان بولدى. ئۇ يەنە تۇتۇۋاپتۇ، ئەرزۇرۇمغا يۆتكەپتۇ دەپ ئادۋوكات قېشىغا بارساق، ئۇ يەنە شۇ 6000 لىرا تەلەپ قىلدى. يەنى 6000 لىرانى يەنە بەردۇق، ئەمدى ئامال يوق. لېكىن ئۇ 6000 لىرانى بەرگىنىمىزنىڭ ھېچبىر پايدىسى بولمىدى. نېمە، ئەرزۇرۇمدا يېرىم يىلدەك ئەرزۇرۇمدا تۇتۇپ تۇردى. يەنىكى يېرىم يىلدەك ئايدىندا تۇتۇپ تۇردىچۇ. مەن سىزگە ئەۋەتتىم مۇشۇ ماتېرىياللارنىڭ ھەممىنى. ئەرزۇرۇم، ئايدىندا، ئەرزۇرۇم. بۇ ھېلىقى ئىمزالىق دوكۇمېنت نومۇرلىرىدىن تارتىپ بار ھۆججەتكەن، مەن ئۇنى ئېكرانغا چىقىرىش بولمامدىكى دەپ مەن كۆرسەتمەيمەن-دە، بولمىسا كۆرسەتسەك بولىدۇ، ئەمما باشقا شۇ بىخەتەرلىك ئۈچۈن چىقارمىغان ياخشىمۇدەك قىلىدۇ. مەن شۇڭا چىقارمىدىم. يەنى ھەممىسى راست ئىشلار بۇ. مۇشۇنىڭ ھەممىسى ئەمدى مۇشۇ يا ئىستانبۇل دۆلەت ئىدارىسىدىن، يا قەيسەرىيە دۆلەت ئىدارىسىدىن، ياكى ئادۋوكاتلاردىن، ياكى ئايدىن دۆلەت ئىدارىسىدىن بەرگەن قەغەز ھەممىسى. بىر مۇنچە قەغەز. ئەمدى ھازىرغا قەدەر مۇشۇ تۈركىيەدە بەزەن ھېلىقى تۇيۇقسىز تۇتۇلۇپ قالىدىغان، ساقچى ئاۋارە قىلىدىغان ئەھۋاللارغا دۇچ كەلگەنلەر باشقىلار تەرىپىدىن چېقىشتۇرۇلغانلىقى تۈپەيلىدىن شۇنداق بولغانلىقىنى ئىنكاس شەكلىدە ئاڭلاپ كەلدۇق-دە. بۇنداق بىر ئېھتىماللىق بارمۇ ياكى سىلەر ئۇنداق تۇيمىدىڭلارمۇ؟ مەن ما دوسيەلەرنى خېلى تەپسىلىي كۆرۈپ چىقتىمچۇ. مەن سىز سۆھبەت قىلىمىز دېگىنىڭىزدىمۇ يەنە بىر كۆرۈپ چىقتىم. ئۇندىن بۇرۇنمۇ كۆرگەن داۋا مەزگىلىدە. لېكىن ئۇنداق بىر گەپ ھېچ يوق. يەنى بۇ ھېلىقى ئەڭ ئاخىرقى قېتىم شۇ، ما ئۈچىنچى قېتىم تۇتۇۋالغاندىن كېيىن شۇ 2017-4-ئاي تۇتۇۋالغان ئادەمنى 2018-4-ئاينىڭ 6 بولغاندا ئاران قويۇپ بەردىچۇ ئايدىندىن. شۇ ۋاقتىم ئايدىن گېرى گۆندەرمە مەركىزىگە ئىمزا ئېتىش شەرتى بىلەن قويۇپ بېرىپتىكەن. كېيىن ئەمما ئايالىم، بالىلىرىم ئىستانبۇلدا بۇ دەپ تەلەپ يېزا يۈرۈپ ئىستانبۇلغا قايتىپ كەلگەنتى. چۈنكى ئىستانبۇلدىمۇ بىر نەچچە كۈندە بىر ئىمزا ئاتتى. يەنى ئۇ تېخى ئايدا بىرمۇ ئەمەس، ئۆزى شۇ خالىغان ۋاقىتنى دەيدىكەنتۇق يولدىشىمغا. شۇنداق ۋاقىت، يەنى ھەتتا ھەپتىدە بىر، 3-4 كۈندىن كېيىن ياكى ھەپتىدىن كېيىن ئاشۇنداق باردى، ئاشۇ چاغدا. ئاشۇنداق ئىمزا ئېتىپ بېرىپ كېلىپ يۈرۈپ، 2018، 11-ئاينىڭ 17-كۈنى بولغان كۈنى، نېمە، ساقچىلار بىزنىڭ ئۆيگە كىرىپ، كېچە سائەت 10:30دە تۇتۇپ ئېچىپ كەتتىچۇ. شۇ ئەڭ ئاخىرقى قېتىم، تۆتىنچى قېتىم شۇ ۋاقىت تۇتۇپ كەتتى. ئۇ ۋاقىتقىچە ئەمدى بىزمۇ ھېلىقى گۆچ ئىدارىسىدىن، گۆچ ئىدارىسىگە بىر ئىش قىلغىلى بارغاندا تۇتقان بولغاندىكىن، پەقەت گۆچ ئىدارىسى بىلەن مۇناسىۋەتلىكتەك ھېس قىلدۇق. ئۇ ۋاقىتتا ئەمدى ساقچىلار ئۆيىمىزگە كەپ، ئەمدى بالىلىرىمنىڭ ئالدىدا كۆز ئالدىمىزدا تۇتۇپ ئېچىپ كەتتى. بۇنى ئەمدى تېخىمۇ ئەنسىرىدۇق. ئاندىن كېيىن قازاق ئادۋوكات يولدىشىمنى ئەرزۇرۇم ۋە ئايدىندا بىر يىلغىچە تۇتۇپ تۇرسىمۇ، ھېچبىر ئىش قىلالمىغانلىقى ئۈچۈن ئەمدى يا پۇلىمىزنى قايتۇرالمىدى، يا ئۇنى چىقىرالمىدى. بىز ئۇ ئادۋوكاتنى ئىزدىمىدۇق ئاخىرقى قېتىمدا. بىر ماۋۇ ھىدايەتۇللا غوسى ئەپەندىم مۇلتەجىلەر دەرنىكى دېگەن بىر دەرنەكنى كۆرسىتىپ بەرگەنتى بىزگە. شۇ دەرنەك ئادۋوكاتنى، بىر ئايال ئادۋوكاتنى بىزگە تونۇشتۇرغان بولدى. شۇ ئادۋوكاتنى ئىزدىدۇق. شۇ ئادۋوكات كېلىپ، يەنى شۇ ئادۋوكات ساقچىخانىغا بىز بىلەن تەڭ كېلىپ، يوق، ساقچىلار بىلەن كۆرۈشۈپ دېگەندەك قىلىپ، ئاندىن بىزگە چۈشەندۈرۈپ، مۇشۇ نېمىنىڭ، بۇ يەنە شۇ ھېلىقى نېمە، پاسپورتىدا بەلگە بار دېگەندەك، ئاشۇنىڭ سەۋەبى ئوخشايدۇ بۇ دەپ، ئاشۇ چاغدا شۇ گەپلەر بولاپ. ئاندىن كېيىن ئۇ ئادۋوكات دەيدۇ، نېمە ئىمزا ئاتماپتۇ دەپ تۇتۇپتۇ دېدى. مەن ئۇ ئىمزا ئېتىۋاتىپتى. نەچچە كۈندە بىر بېرىپ ئىمزا ئېتىۋاتىپتىغۇ، ئىمزا ئاتماي بىر ئىش، خاتىرجەم بىر ئىشمۇ قىلالماي، شۇنداق يۈرۈۋاتىپتى دەپ نېمە قىلسام، بىلمىدىم، ئاشۇنداق دەيدۇ دەپ، ئاشۇنداق دەپ نېمە قىپتى. ساقچىغا مەن ئىمزا ئېتىۋاتىپتى، نېمىشقا تۇتۇپسىلەر دەپ سوراپ قالسام، سەن قۇمقاپى گۆچ ئىدارىسىغا بېرىپ دەمسىز ئۇ گېپىڭنى، بىزگە گۆچ ئىدارىسىنى تۇت دېدى، بىز بىلمەيمىز ئۇ بۇ دەپ ئاشۇنداق دېدىچۇ. دەپتۇ، مەن بىر بېرىپ باقاي قۇمقاپى گۆچ ئىدارىسىغا دەپ ئاشۇنداق دەپ. ئاندىن كېيىن ئۇ ۋاقىتتا ئىككى بالام، ئىككىلىسى كىچىك ئەمدى. شۇنىڭ ئىككىلا بالامنى ئېلىپ بارسام، بىر ئىچى ئاغرىپ، بىرەر بىر پايدىلىق بىر گەپ دەپ بېرەمكىن دەپ ئويلاپ، بالىلىرىمنى ئەپ باردىم. مۇشۇنداق بالىلىرىمنى ئەپ بېرىپ، مەمۇر بىلەن كۆرۈشۈپ قاراڭ، ئىككى بالام بار. بۇ دادىسىنى مۇشۇنداق ھەر دائىم تۇتۇپ، شۇ پات-پات تۇتۇپ قىلىۋاتىسىلەر، ھازىرغىچە ئۈچ قېتىم تۇتۇپ بولدۇڭلار، مانا تۆتىنچى قېتىمى. ئەڭ ئاخىرقى قېتىم تۇتقاندا نەق بىر يىل سولاپ قويدۇڭلار، يا بىر كىمنى ئۇرۇپ سوقمىسا، يا بىر كىمنىڭ بىر نېمىسىنى ئوغرىلىۋالمىسا، نېمىشقا تۇتۇپسىلەر دەپ، ئاشۇنداق دەپ، نېمە جىنايىتى بار يولدىشىمنىڭ دەپ سوراپ قالسام، يولدىشىڭنىڭ جىنايىتى يوقلۇقىنى بىزمۇ بىلىمىز، ئەمما يولدىشىڭنىڭ پاسپورتىغا خىتايدىن بەلگە قويۇپ قويۇپتىكەن. شۇ يولدىشىڭ پاسپورتىدا بەلگە بولغانلىقى ئۈچۈن بىز ئەمدى ھېلىقى ئۇ نېمىدىن، تۈركىيە ھۆكۈمىتىدىن شۇ يولدىشىڭنى مۇشۇنداق تۇتۇش بۇيرۇقى چىقارسا، بىزنىڭ ھەم تۇتماقتىن باشقا ئامالىمىز يوق. تۇتۇشتىن باشقا ئامالىمىز يوق. بۇ ئەمدى خىتاي تۈركىيە مۇناسىۋىتىگە باغلىق ئىش دەپ ئاشۇنداق دەپتۇ. ئاشۇ خىتايدىن، خىتاي قويۇپ قويغان ئاشۇ G87 دېگەن بەلگىنى ئۆچۈرمىسەڭ، ئاشۇ قاچان ئەمدى تۇتۇش بۇيرۇقى چىقارسا، بىزمۇ ئامال يوق تۇتىمىز. ئەمدى بۇنى جىنايىتى يوق بولسا، يوقلۇقىنى بىلسەكمۇ بىزنىڭ ئامالىمىز يوق، بىز شۇ تۇتۇڭ دېگەننى تۇتماي ئامالىمىز يوق دەپ ئاشۇنداق دەپ جاۋاب بەردى. شۇنىڭ بىلەن بۇنى قانداق يوق قىلمىغىلى بولىدۇ بۇ بەلگىنى دېسەم، شۇ ئادۋوكات تۇتۇپ، ئادۋوكات ئارقىلىق يوق قىلساڭ بولىدۇ، ئەرز قىلىپ بۇ دەپ ئاشۇنداق دەپتى. ئۇ شۇنىڭ بىلەن ئاشۇ ئايال ئادۋوكاتقا دەپ، مۇشۇنىڭ بەلگىنى ئۆچۈرىدىغاننىڭ ھەممىنىڭ ھەممىسىگە شۇ ئادۋوكات ئەمدى خېلى ئىشەنچلىك كۆرۈندىچۇ، ئەمدى راست گەپ قىلىدىغان كۆرۈندى. ئادۋوكاتنى تۇتقان بولدۇق يەنى. ئاندىن كېيىن ئۇ ئادۋوكات ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يولدىشىمنى ئەمدى ئاشۇ ئىدارە كۆزەتىمىدىن چىقىرىش ئۈچۈن، يەنى ئاشۇ تۈرمىدىن چىقىرىش ئۈچۈن داۋا ئېچىپتۇ. ئۇ ھەر بىر داۋا ئۈچۈن 2000 لىرادىن نەق ئالىمەن دېدى. ئاشۇ چاغدا شۇ ئىدارە كۆزەتىمى ئۈچۈن ئاچقان داۋاغا 2000 لىرا ئالغانتى. لېكىن ئۇ داۋاسى رەت بوپتۇ. بۈگۈن رەت بولدى دەپلا، يەنە ئىككى كۈندىن كېيىن يولدىشىمنى قويۇۋەتتى ئۆزىچە. شۇنىڭ بىلەن ئۇ نېمە بولغىنىنى بىز ئۇقماي قالساق، ئادۋوكات، مەمۇرلار ئىنساپقا كەپ قالغان ئوخشايدۇ. بۇ مەن داۋا ئاچقاندا مېنىڭ داۋايىمنى رەت قىلغان، لېكىن ئۇلار ئۆزى قويۇپ بېرىپتۇ دەپ ئاشۇنداق دەپ نېمە قىلدى. كېيىن دوكلات قارىسام، ھېلىقى نېمىدىن، ئاشۇ گۆچ ئىدارىسىدىن شۇ نېمە ئۈچۈن قويۇۋەتكەنلىكى ھەققىدە دوكلات قارىسام، شۇ نېمە، دۈزەنلى ئولاراق ئىمزا ئاتىلىدىغىنى تەسبىت ئېتىلدى، ئۇ بۇ دەپ ئاشۇنداق دەپ يېزىلغان. يەنى يولدىشىم يېرىم يىل ئاشۇنداق بىر مۇنچە ئىمزا ئاتسا، ئۇ ئىمزا ئاتقىنىنى بىلمىگەن گەپ، ئۇ ھۆكۈمەتتىن بىلمىدىم ئەمدى. ئاشۇنداق كېيىن ئەمدى مەن بارغاننىڭ ئىزى، مەمۇرغا دېگەننىڭ ئىزى، مەمۇر ئەمدى بىزنىڭ ئەھۋالىمىزنى كۆرۈپ، قايتىدىن تەكشۈرۈپ قىلغان ئوخشايدۇ ئەمدى بىزگە. ماڭا ئەمدى، مەن ئەمدى بىر نېمىگە كاپالەت بېرەلمەيمەن، بۇ G87 بەلگىسى يوق بولسىغۇ ئەمدى، ھە، ئىمزا ئاتقان ئىدى. ھېلىقى ياخشى، ئاشۇ مەمۇرلارنىڭ ئارىسىدىن بىرسى يولدىشىم ئىمزا ئاتقاننى كۆرەپتىكەنچۇ يولدىشىمنى. ۋوي، مەن بۇنى كۆرگەن، ئىمزا ئاتقىلى كېلىپتى بۇ دەپ، ئاشۇنداق دەپ گۇۋاھلىق بەردىچۇ مېنىڭ ئالدىمدا. شۇنىڭ بىلەن ئەمدى ئاۋۇلار ئەمدى ئىچىدىن ئانداق ئىمزا ئاتقانلىق تەسبىت ئېتىلدى بۇ دەپ قويۇپ بەرگەن بوپتۇ يولدىشىمنى. لېكىن بۇ پاسپورتىغا بەرگەن ھەممە نەرسە يەنە شۇ پېتىچۇ. شۇنىڭ بىلەن يەنىلا شۇ ئادۋوكات تۇتۇپ ئۆچەگىنىڭ ياخشى دەپ مەمۇر ماشىنا دەپ تەۋسىيە قىلدى بىزگە. ئادۋوكاتقا ھەر قېتىم تۇتۇلغاندا ئوخشاش ئادرېستىن تۇتۇلدىمۇ؟ يا، شۇ دەسلەپ ئۈچ قېتىم شۇ گۆچ ئىدارىسىگە بارغاندا تۇتۇلدى ئەمەسمۇ؟ ئاخىرقى قېتىم شۇ ئۆزىمىزنىڭ ئۆيىگە كېلىپ تۇتتى. ئاندىن دەسلەپ تۇنجى قېتىم تۇتۇۋالغاندا تۇغان ئۆيدىن كېيىن كۆچۈپ كەتكەن. كېيىنكى ئۈچ قېتىمدا ئوخشاش ئۆيدە ئىدۇق. ئەمدى. بۇ ھېلىقى سىزنىڭ تۇرۇۋاتقان ئادرېسىڭىز ئەمەس، بۇ تۇتقان قارشى تەرەپتىكىلەرنىڭ ئادرېسىنى دېمەكچىمەن-دە. شۇ تۇنجى، يەنى ئوغلۇم تۇغۇلۇپ بىر مەزگىلدىن كېيىن بىر ئۆي كۆچتۇق. ئاندىن كېيىن قىزىم تۇغۇلغاندىن كېيىن بىر ئۆي كۆچتۇق. ئاندىن كېيىن شۇ كېيىنكى ئۈچ قېتىم، يەنى ئوخشاش ئۆيدىكى ۋاقىتتا تۇتۇلدى يولدىشىم، يەنى. ئوخشاش ئادرېستا. شۇ ئەڭ ئاخىرقى قېتىم تۇتقاندا بىلدۇق، يەنى نېمە ئىش، يەنى دېمەكچى بولغىنىم، ئەڭ ئاخىرقى قېتىم تۇتقاندا شۇ مەمۇرلارغا يالۋۇرۇپ يۈرۈپ، ئۇ نېمە ئىشقا تۇتىسىلەر دەپ. ئەندىن كېيىن ئادۋوكاتقىمۇ بەكرەك بىر ئېسىلىۋېلىپ يۈرۈپ بىلدۇق. يەنى يولدىشىمنىڭ تۇتۇش سەۋەبى پەقەت خىتاي يولدىشىمنىڭ پاسپورتىغا GCC دېگەن بەلگىنى قويۇپ قويۇپ، بۇ تېررور بىلەن مانا نېمىسى بار، مۇناسىۋىتى بار. يەنى دېگەندەك ئاشۇنداق نېمىسى. ئەمدى دوسيەلەرنىڭ ھەممىسى ئىنجىلەپ ھېلىقى تەپسىلىي قارىساممۇ شۇ ھېلىقى تېررور بىلەن مانداق ئالاقىسى بار دېگەن، ئاشۇنداقلا. يا بىر ئالاقىسى بولسا قانداق ئالاقىسى بار، تەپسىلىي بىر گەپ يوقچۇ بۇ يەردە. ئالاقىسى. يەنى تېلېفون، يا تېلېفوندا بىر كىم چوڭ بىر تېررورچى بىلەن كۆرۈشتىمۇ ياكى تېررورچى بىلەن بىر ئىش قىلدىمۇ، ھېچبىر گەپ يوق. چۈنكى ئۇلارنىڭ قولىدا ئىسپات بار بولغۇدەك ھېچبىر ئىش يوق بۇ يەردىچۇ. پەقەت تېررور بىلەن ئالاقىسى بار دېگەن بىر ئىككى ئېغىز گەپ باركەن بۇ نېمىلەردە. شۇ، يەنى مەنچە يولدىشىمنى بىرسى ئەرز قىلغان ئەمەس، بەلكى شۇ خىتاي يولدىشىم پاسپورتىغا بەلگە قويۇپ، شۇ تېررور بىلەن ئالاقىسى بار، تېررورچى بۇ دېگەن بۆھتاننى چاپلاپ، شۇنداق قىلغان بولۇشى مۇمكىن. ئەمدى تۈركىيەنىڭ ئۆزىدىنمۇ يولدىشىمنىڭ ئانداق جىنايەت سادىر قىلغان بۇ ئەمەسلىكىنى، يەنى تېررورچى ئەمەسلىكىنى بىلىدۇ. شۇڭا تۇتۇۋېلىپ، خىتايدىن شۇ تۇت دېگەندە تۇتۇپ، ئاندىن كېيىن يەنە قويۇۋېتىپ، يەنە تۇتۇپ، ئاشۇنداق چۈشكە چاشقاننى قىينىغاندەك قىينايدۇ شۇ. شۇنداق بولغان چاغدا سىزلەرنىڭكى تۈركىيەدە خاتىرجەم ياشاش نېمەڭلار تەكرار بۇزغۇنچىلىققا ئۇچراش ياكى تەھدىتكە ئۇچراش خاراكتېرىدە كەچمىشلەرنىڭ كۆپىيىپ كېتىشى بىلەن ئاخىرى تۈركىيەدىن كۆچۈپ كېتىلى، چىقىپ كېتىلى باشقا يانغا دېگەن پىلان كەپ قاپتىكەن-دە. شۇ ئاخىرقى قېتىمدا يولدىشىم شۇ ئاشۇ بەلگىنى ئۆچۈرمىسە بولمايدۇ دەپ مەمۇر ئاشۇنداق دېگەنكىن، ئەمدى ئاللاغا شۈكرى، ئۇ ۋاقىتتا بىر ئايدىن كېيىن قويۇپ بەرگەن بولدى ئەمدى. ئادۋوكاتقا شۇ بەلگىنى ئۆچۈرۈش ئۈچۈن داۋا ئاچىمىز دەپ ئادۋوكاتقا يەنە نەچچە مىڭ لىرا پۇل بەردۇق، ئاشۇ 5-6 مىڭ لىرا بەردۇق يەنە. قىلساق، ئادۋوكاتمۇ بەلكى قولىدىن كېلىشىچە كۈچەپ تىرىشىپ قىلدى ياكى قانداق قىلدى بىلمىدۇق. يەنى ئادۋوكاتلارنىڭ ھەممىسى قانداقكەن بۇ تۈركىيەدە دېسىڭىز، پۇل ئېلىشتىن بۇرۇن ھەممە ياخشى گەپنى قىلىدىكەن. ياخشى، بەك راستچىلدەك، بەك بىر سىزگە كۆيۈنگەندەك، ئۇيغۇرلارنىڭ بەك بىر كۆڭۈل بۆلىدىغاندەك، ئاشۇنداق قىلىدىكەن. لېكىن پۇلنى بىر ئېلىۋالدىما، ئۇچۇر قىلسىڭىزمۇ جاۋاب يوق، قانداق بولدى دېسىڭىزمۇ جاۋاب يوق، ئاشۇنداق يۈرىدىكەنچۇ. ئەمدى بىزنىڭ شۇ ئاشۇ ئادۋوكاتتىن ئۈمىد كۈتۈپ بىر ئاشۇ GCC7 دېگەن بەلگىلەرنى ئۆچۈرۈپ، يوق قىلا دېگەننى ئويلاپ، ئەمدى دەسلەپتە كېتىشنى ئەڭ باشتا كېتىشنى ئويلىغان بولساقمۇ، بەلكى نەتىجە ياخشىراق بولۇشى مۇمكىن. مەسىلەن، ئۇ ۋاقىتتا مېنىڭ پاسپورتۇمنىڭ ۋاقتى بار ئىدى، بەلكى مەن ئاۋۋال كېتىپ بىر يەرگە ئورۇنلاشقاندىن كېيىن يولدىشىمنى بالىلىرىمنى ئەكەلسەممۇ، ئۇ ۋاقىتتا ئەمدى ئابدۇلكېرىم، چوڭ ئوغلۇم بىلەن چوڭ قىزىم ئەمدى سەل چوڭ بولۇپ قالغان ۋاقىتتا ئەمدى. يا ئېمىدىغان مەزگىلدىن ئۆتۈپ كېتىپ بولغان بولغاندىكىن، بەلكى يولدىشىم قاراپ بېقىپ تۇرالىشى مۇمكىن. لېكىن دەسلەپتە يەنە شۇ، ئاشۇ بەلگىنى ئۆچۈرۈپ قىلساق دەپ ئەمدى ئۆزىمىز ئەمدى تۈركىيەنى ياخشى كۆرگەنلىكىمىز، يەنە شۇ كېتىشنى ئويلىماي، تۆت قېتىم تۇتۇلغاندىن كېيىن شۇ داۋا ئېچىپ، ئۇنى يوق قىلىشنى نىيەت قىلدۇق ۋە ئادۋوكاتقا بىر مۇنچە پۇل بەردۇق. ئەمما ئۇ تاكى شۇ 2018نىڭ ئاخىرى بىر تۇتقان بولدىغۇ ئاخىرقى قېتىم ئەمدى. شۇنى 2018نىڭ ئاخىرى، 2019 ئاشۇ ئادۋوكات بىلەن دېيىشىپ يوق قىلغان بولساق، 2019 بىر يىل تۈگىگىچىمۇ ئادۋوكاتتىن بىرەر بىر ھېلىقى نېمە كەلمىدى. يا بىر داۋا ماندا، ماندا بولۇۋاتىدۇ، يا قانداق، ھېچبىر گەپ يوق، يەنى. شۇنىڭ بىلەن 2020گىمۇ كىرىپ كەتتۇق. كېيىن ماۋۇ تۈركىيەدە يەنە ئۇيغۇرلارنى بىر ئاندا-مۇندا تۇتىدىغان ئۇ بۇ ئىشلار بولۇپ كەتتى. بولۇپمۇ قۇتادغۇ قۇبىلات كىتابخانىسىدىكى ئابدۇقاھار بىلەن يولدىشىم بەك يېقىنچۇ، ئەمدى كۈندە دېگۈدەك كۆرۈشۈپ، چاي ئىچىپ، پاراڭلىشىپ تۇرىدىغان. شۇ ئابدۇقاھارنى تۇتۇۋالغاندا توردا سەل غۇلغۇلا بولۇپ كەتكەن. بەلكى ئېسىڭىزدە باردۇر. شۇ ئابدۇقاھار تۇتۇلۇپ قالغاندىن كېيىنلا يولدىشىم تېخىمۇ بەك ئەنسىرەپ قورقۇشقا باشلىدى. مېنىمۇ تۇتىدىغان ئىدى بۇلار دەپ، ئەنكى مەن ئاستا كېتىۋالسام بولغۇدەك دەپ. ھەتتا شۇ قورقۇنچتىن ئۆيدە تۇرۇشتىن قورقۇپ، ئەنقەرەگە كەتتى. ئەنقەرەدە بىر ئاداشلار بار ئىدى. شۇ ئەنقەرەدە بىر مەزگىل تۇرۇپ كېلەي دەپ، ئەنقەرەگە كېتىپ، بىر تۇرۇپ كەلگەن بولدى. شۇ ئۇيغۇرلارنى تۇتۇش بولۇپ كەتكەن مەزگىلدە. لېكىن بۇ ۋاقىت ئەمدى يولدىشىمنى سوراپ، ئۆيگە ساقچى كېلىپ، ئۇ بۇ قىلمىدى. لېكىن ئەمدى ھېلىقى تۆت قېتىم تۇتۇلۇپ قويۇپ بەرگەن بولغاندىكىن، تۆت قېتىم تۈرمىگە كىرىپ چىققان ئادەم ئەمدى بىكار قورقۇيدىغان بولۇپ قالغان ئوخشايدۇ. ئەمدى شۇ ئاشۇنداق تۇتۇۋالارمۇ دەپ ئەنسىرەپ قورقۇپ، قايسى، ئەنقەرەگىمۇ كەتتى ھەتتاكى. يولدا ماندا بىر ساقچى ماشىنا كۆرسە، ساقچى كۆرسىمۇ ۋوي دەپ قورقۇپ، ھېلىقى سەل ئەمدى يىراقراق ماڭىدىغان بولۇپ قاپتىكەنچۇ يولدىشىم ئەمدى. نورمال ئۇ. ھېلىقى مەن ئاللاغا شۈكرى، ئۇنداق بىرەر يەردە تۇتۇلۇپ قالغان، تۈرمىگە كىرىپ باققان ئادەم ئەمەس. ئانام دوختۇرچۇ ئەمدى. ئانام داداممۇ دوختۇر ئىدى. ئەمدى بىزنىڭ ئائىلىدە مۇنداق بىر تۈرمە ئۇ بۇغا ئۇچراپ قالغان ئادەممۇ يوق ئىدى. ئاللاھنىڭ ئورۇنلاشتۇرسا، ئۇ يولدىشىم مۇشۇنداق بىر كۈنلەردە بىلەن قالدى. مەنمۇ ئەمدى يولدىشىمنىڭ پسىخىكىسىنى، يولدىشىمنىڭكى ئۇ ھېسسىياتىنى بەك چوڭقۇر چۈشىنىپ كېتەلىشىم ھېلىقى ناتايىن، چۈنكى مەن ئۇچراپ باقمىغان بولغاچقا. ئەمما يولدىشىمغا ئەمدى خېلى پسىخىكىلىق زەربىلىرى تۈركىيەدە، ئۇنداق شارائىت ئۇنچە ناچار ئەمەس، خىتايدىكىدەك ئەمەس. ۋوي، قۇرئان ئوقۇپ، ئۇ بۇ قىلالايدۇ، ئۇنى، ئۇ بۇ دەيدۇ ئەمدى. لېكىن ئۇنداق بىلەن شۇ ياتقان ئادەم ئۆزى بىلىدۇ ئۆزىنىڭ دەردىنى. خىتايدىكى، ۋەتەندىكى ئەمدى شۇ زۇلۇمغا ئۇچرىغانلاردىن مىڭ ياخشى بىلىمىز بۇنى. ئەمما ئەمدى بىر ئەركىنلىكى يوق بولغان ئادەم ئەمدى دەردىنى ئۇلار ئۆزى ئەڭ ياخشى بىلىدۇ. ئەمدى مەنمۇ ئۆزۈمنىڭكى ئۇ ھېسسىياتىنى مەنمۇ تولۇق چۈشىنىپ، ئۆزۈمنى ئۇنىڭ ئورنىدا قويۇپ، دەردىگە يەتكۈدەك دەرىجىدە چۈشىنىپ كېتەلىشىم ناتايىن. ئەلۋەتتە. شۇنداق بولۇپ ئەمدى. يەنى تەقدىر پېشانە تەتۈر كەپ قېلىپ، ئەخىرى ماراكەشتە ئالمىشىپ، باشقا بىر دۆلەتكە مېڭىش پىلانىدىكى بىر سەپەر بولۇشى ئېنىق بۇ. چۈنكى ماراكەشكە كەتمەيدۇ ھېچكىم. شۇ ھېلىقى ئۇيغۇرلاردىن بەزەنلەر ئەمدى شۇ ماراكەشتە نېمە قىلىپ، ئۇندىن كېيىن باشقا دۆلەتكە ئۆتۈپ قالغىنىنى ئاڭلاپ يولدىشىم شۇ ئۆزى ئاشۇنداق ئىشنى ئويلاپتۇ. لېكىن مەن بەك توغرا تاپمىغان ۋاقىتتا شۇ مېڭىشقا ئاز قالغاندىمۇ، سىز ياۋروپاغا چىقىپ كەلسە، ياۋروپا بىرەر دۆلەت پاناھلىق تىلىسەك دەپ دېگەنتى-دە. ئەمدى مەن سورىدىم، ياۋروپاغا ئۇتتۇرۇپ بارامسىز ياكى قانداق بارىسىز دېسەم، ياۋروپاغا ئۇتتۇرۇپ بارغىلى بولمايدىكەن، شۇ ئاشۇنداق بىرەر دۆلەتتىن ئانداق ئالمىشىپ ئانداق بارىمەن دەپ. ئۇ نېمە، ياۋروپاغا بارماي تۇرۇپ ئوتتۇرىلىقتا تۇتۇلۇپ قالسىڭىز قانداق قىلىسىز دەپ شۇنداق دېگەنتىم. بارماي تۇرۇپ ئوتتۇرىلىقتا تۇتۇلۇپ قالسىڭىز قانداق قىلىسىز دېسەم، ئاللا ساقلا، بۇ يەردە تۇرساممۇ تۇتۇلۇپ قالارمەن، قانداق قىلارمەن دەپ قورقۇپ، ئادەمنىڭ قولىغا ئىش، ھېلىقى ئەنسىرەپ، ئادەم قول ئىشىغا بارماي تۇرۇپتىكەن، ئادەم دەپ ئاشۇنداق دەپچۇ ئەمدى. تۈركىيە تۇتۇلۇپ قېلىشتىن بەكرەك قورقۇپ كەتتى. ئەمدى ھېلىقى تۇتۇلۇپ قالسا، ئۆزىنىڭكى قىلماقچى بولغان ئىشلىرىمۇ تاشلىنىپ قالىدىكەن. ھەم بىزمۇ تاشلىنىپ قالىدىكەنمىز. ئەمدى بالىلارمۇ كىچىك بولغان كېيىن شۇ ئەنسىرەپ شۇ تۈركىيە تۇتۇلۇپ قېلىش ئىدرىس ئەپەندى، بۇ تۈركىيەدىكى تۇرۇۋاتقان چاغلىرىدا تۈركىيەدىكى ئاممىۋى تەشكىلاتلار يا سىياسىي تەشكىلاتلار بىلەن، ئەلۋەتتە، ئىقتىدارى بولغاندىكىن ئۇلارنىڭ ئېھتىياجى بولىدۇ، خىزمەتلىرى بولىدۇ ھەر خىل. ئۇلار بىلەن بىر ھەمكارلىق بولغانلىقى چوقۇم. بۇ تۇتۇلۇپ قېلىش جەريانلىرىغا نىسبەتەن ئۇلاردىن بىر ياردەم، ئۇلاردىن بىر يول ماڭىپ، قانداق بىر قۇتقۇزۇشقا تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان بىر ئەھۋال بولغانمۇ ياكى ھېچ بولالمىدى؟ شۇ يولدىشىم تۈركىيەدىكى چاغدا ئەمدى تۈركىيەدىكى ھەر قايسى تەشكىلاتلارمۇ ئاشۇنداق كومپيۇتېردا لايىھەلەيدىغان، تور بەت لايىھەلەيدىغان بولسۇن ياكى بىرەر بىر يىغىن ئاچسا، شۇنىڭكى تەشۋىق قەغەز ئۇ بۇ لايىھەلەيدىغان بولسۇن، ئەمدى جىق ئىشلارنى قىلغان. مەسىلەن، دەرنىكىنىڭمۇ ئەمدى خېلى ئىشلىرىنى قىلغان. ئەمدى شۈكرى، ئۇلارمۇ ئەمدى قولىدىن كېلىشىچە تىرىشچانلىق كۆرسەتتى دەپ ئويلايمەن. ئەمدى دەسلەپ مۇشۇ تۈركىيەدىكى ھەر قايسى دەرنەك باشلىقلىرىنى مەن ئىزدەپ قىلدىم. ئۇلارمۇ قولىمىزدىن كېلىشىچە تىرىشىۋاتىمىز، شۇنداق باشلىقلار بىلەن كۆرۈشتۇق، كۆرۈشۈۋاتىمىز دەپ جاۋاب بەردى. مۇشۇ تۈركىيە ۋاقىتلاردىمۇ ھىدايەتۇللا ئوسمان تۈركىيە، مەسىلەن، كۆرۈشكەنتىم. تۈركىيە تۇتۇلۇپ قالغان. مۇشۇ بىر يىلغىچە قويۇپ بەرمىگەن مەزگىللەردە ئەمدى. لېكىن ئەمدى بەزەن ئەمدى خىتايدىن بەكرەك ئېسىلىۋالغان ئادەمگە ئەمدى تۈركىيەدىكى بۇ دەرنەك باشلىقلارنىڭمۇ بەك كۈچى يەتمەيدىغان ئوخشايدۇ ئەمدى. ئۇ ۋاقىتتىمۇ، تۈركىيەدىكى ۋاقىتتىمۇ ئەمدى بىر يىل توشمىغۇچە چىقالمىغان يولدىشىم. زاتەن بۇ تۈركىيەدىكى گېرى گۆندەر مەركىزى كىمنى ئەكىرىۋالغان بولسا ئەمدى، ئەڭ ئۇزۇن بولسا بىر يىل تۇتالايدىكەن. لېكىن بىر يىل بولغان بۇرۇن قويۇپ بېرىدىكەنغۇ. يولدىشىم شۇ بىر يىل نەق توشقاندا قويۇپ بەردى. يا ئادۋوكاتنىڭ پايدىسى بولمىدى، يا باشقا بىر كىمنىڭ ۋاقتى. ئەمدى بۇ يولدىشىمنىڭ ئىشىدا ئەمدى شۇ يەنە بەكرەك بىر كۈچەپ، ھەر قايسى تەشكىلات، بولۇپمۇ ئەمدى ھېلىقى دېموكراتىيە بەكرەك كۈچلۈك بولغان غەرب دۆلەتلىرى دەمدۇق، ئامېرىكا دەمدۇق، شۇ يەردىكى تەشكىلاتلار بەكرەك كۈچىسە، بەلكى ئۈمىد چوڭراق بولۇشى مۇمكىن. تۈركىيەدىن ئەمدى، تۈركىيەنىڭ ئۆزىگە ئەكېلىشكە تۈركىيە ھۆكۈمىتىنىڭ كۈچى يېتەتتى بەلكى. چۈنكى تۈركىيەدىن چىقتى ئەمەسمۇ يولدىشىم ئەمدى. تۈركىيەنىڭ ئىنسان كارامىتى بار قولىدا. ئەمدى ئاخىرىدا، ئەڭ ئاخىرقى قېتىم تۇتۇۋالغاندىن كېيىن ئادۋوكاتقا ئەمدى پۇل بېرىپ داۋا چىقىپ قالغان ئىزى ئەمدى ھېلىقى G88 دېگەن بەلگىنى ئۆچۈرۈۋەتكۈزەلمىگەن بولسىمۇ، لېكىن ئىنسانىي قامەتنىڭكى ھېلىقى كېپىل بولۇپ ئالغۇزۇپ قىپتىكەن. يولدىشىمۇ تۈركىيەنىڭ ئىنسانىي قامىتى بار قولىدا. شۇ يەردە تۇرۇش ھوقۇقى بار دېگەن گەپتە. ئەمدى ھەم بىزمۇ تۈركىيەدە بولغاندىكىن، بىزنىڭ ئۇزۇن دۆنەم ئىقامىتىمىز بار. ئايال بالىلىرى تۈركىيەدە بولغاندىكىن، ئەسلى تۈركىيەگە قايتۇرۇشى ئەڭ توغرا بولدى ماراكەشنىڭ. لېكىن تۈركىيەگىمۇ قايتۇرۇپ، بەلكى تۈركىيە ھۆكۈمىتى ئارىلاشقان. ماراكەشتە تۇتۇلغان تارىخ قاچانتى؟ 20 ئاي ئىلگىرى بولسا، 2021-يىلى. 20-يىل. يىلى 7-ئاينىڭ 19-كۈنى. 2021-يىلى 7-ئاينىڭ 19-كۈنى مۇشۇ سەبىخە كۆكچە ئايرودرومىدا ئايروپىلانغا چىقتى يولدىشىم. ئاندىن شۇ ئايروپىلاندىن چۈشكەندە، مەن كاسابلانكىغا چۈشتۈم دەپ بىر خەتلا يازدى يولدىشىممۇچۇ. ئاندىن شۇ كاسابلانكىغا يازدىم دېگەن خەت ماڭا كەلگەندىن كېيىن يولدىشىم بىلەن ئالاقە پۈتۈن ئۈزۈلدى. مەن ئۇچۇر قىلساممۇ ھېلىقى كۆرمىدى يولدىشىم. دەسلەپ ھېلىقى بارسى ئىككى سىزىق چىقىدۇ يا، كۆرسە يېشىل. لېكىن ئۇ يولدىشىم توختىماي ئۇچۇر قىلىپ يا جاۋاب ئالامدىم يا كۆرمىدى ئۇچۇرنى. لېكىن كېيىن ھېچ ئەمدى ئۇچۇرمۇ بارمىدى. تېلېفون قىلسامغۇ ئەسلى ئۇلانمىدى. ئەمدى ئەنكىن نېمە بولغىنىنى بىلمەي ئەنسىرەپ، ئاشۇنداق دوستلىرىدىن سوراپ نېمە قىلسام، شۇ بەلكى تور ۋايان تاپالمىغان بولۇشى مۇمكىن، بەلكى تېلېفون ئىشلىمىگەن بولۇشى مۇمكىن، ئۇ بۇ دەپ نېمە قىلدى. شۇنىڭ بىلەن 3 كۈن ئۆتتى ئارىلىقتا. يەنە شۇنداق بىر، ئەمدى شۇنداق بىر تەسەللىلەرنى بەرگىلى تۇرۇپتۇ، ئەمدى بىر تونۇشلار. مېنىڭ يولدىشىم 3 كۈنگىچىمۇ ئەمدى بىر تېلېفون يا بىر نېمە تاپالمىغۇدەك دەرىجىدە ئۇنچە بىر ھېلىقى بېجىرىكسىز ئەمەس. يولدىشىم ئەمدى ئەرەبچىنىمۇ يامان ئەمەس بىلىدۇ، ئىنگلىزچىگە خېلى ئۇستا. قانداق قىلىپ بولمىسۇن، ئۇ نەچچە سائەت ئىچىدە مەن بىلەن ئالاقىلىشىشتى، ئەگەر مۇنداق تېلېفون قىلالىغۇدەك بىر ئەركىنلىكى بولغان بولسا، چوقۇم بىر ئىش بولدى دەپ مەن ئەمدى شۇ يولدىشىم ماراكەشكە كەلگەن ھامان تۇتۇۋېلىپ خىتايغا قايتىدىغان بولۇشى مۇمكىن دېگەن ئويلاشقا باشلىدىم، تۆتىنچى كۈنى بولغىلى تۇرغاندىچۇ. ھېلىقى شۇنداق ئەنسىرەپ ھەمدە پسىخىكام ئېگىز پەس بولۇپ دېگەندەك بولغىلى تۇرغاندا نەق 88 سائەتتىن كېيىن يولدىشىمدىن تۇيۇقسىز تېلېفون كەلدى. شۇ ماراكەشنىڭ نومۇرى ئادەتتە +21 بىلەن باشلىنىدىكەن. شۇنداق بىر نومۇردىن تېلېفون كەلدى. تېلېفوننى ئاچسام شۇ يولدىشىمنىڭ ئاۋازى. ھەم شۇ مېنى ماراكەشكە كەلگەن ھامان ئايروپىلاندىن چۈشۈشۈمگە تۇتۇۋالدى. ئايروپىلاندىن چۈشۈشۈمگە تۇتۇۋالدى، مېنى خىتايغا قايتۇرۇۋېتىدىغان ئوخشايدۇ، سېنى خىتايغا قايتۇرىمىز دەيدۇ. تېزدىن باشقا ياردەم قىلالىغۇدەك يەرلەر بىلەن كۆرۈشۈپ قېلىڭ، بولمىسا مېنى خىتايغا قايتۇرغۇدەك بولار دەپ، ئاشۇنداق دەپ دېيىشىگە تېلېفون شۇ زاماندا ئۈزۈلدى. شۇ بىرەر مىنۇت، 1-2 مىنۇتنىڭ ئىچىدە تېلېفون ئۈزۈلدى. شۇ گەپنى ئاران دېيەلىدى، تېلېفون ئۈزۈلدى. ئۇندىن كېيىنمۇ خېلى ئۇزۇنغىچە ئالاقە يوق. شۇ مەن ئەمدى، مەن بۇرۇن شۇ بالىلىرىم بىلەنلا، ئۆيى بىلەنلا بولغاندىكىن، ئۇ دەرنەك باشلىقلىرى بولسۇن ياكى باشقا، بولۇپمۇ ئەمدى باشقا دۆلەتتىكى باشلىق پارتىيەلەر باشلىقلار ھېچبىرىنى تونۇمايتتىم ئەمدى. يەنى نومۇرىنى بىلمەيتتىم. يەنى ھېلىقى ئىسمىنى، نومۇرىنى بىلمەيتتىم، يا ئالاقە قىلىپ باقمىغان، بىلمەيتتىم. شۇنىڭ بىلەن ئەمدى بىلىش مۇمكىنچىلىكى بولغان ئادەملەردىن سوراپ يۈرۈپ، نومۇرلىرىنى تېپىپ دېگەندەك كۆرۈشۈپ، شۇنداق ئەھۋال يولدىشىم بىلەن ئالاقە قىلالمىغان نەچچىمىز ئەمدى ئالاقە تېلېفون قىلدى، مۇشۇنداق خىتايغا قايتۇرىدىغان، قايتۇرىمىز دەپتۇ بۇ دەپ، ئاشۇنداق قىلىپ يۈرۈپ ئەمدى كۈن تەرتىپكە كىرگۈزدۇق بۇنى. ۋە ئاللاغا شۈكرى، ئابدۇللا ئايۇپ ئەپەندىم دەسلەپ ئەمدى يولدىشىمنىڭ ئىشىدا بەكرەك كۈچىدى. يەنى ئابدۇللا ئايۇپ ئەپەندىم تۈركىيەدە چاغدا يولدىشىم ئۇنىڭ جىق كىتابىنى تەھرىرلەپ، لايىھەلەپ دېگەندەك ئەمدى خېلى سەمىمىي تونۇشلۇقى بارتى. ئابدۇللا ئايۇپ ئەپەندىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تونۇيدىغان چەت ئەللىك ئادەملەر باركەنتۇق. شۇلارغا شۇ يولدىشىمنىڭ ئەھۋالىنى دەپ نېمە قىلىپ، ئەمدى ئۇلارنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئەمدى يولدىشىمنىڭ ئىشىنى بىلىشىگە، ھەمدە شۇلارنىڭ بىر كۈن تەرتىپكە كىرگۈزۈشىگە ئابدۇللا ئايۇپ ئەپەندىم سەۋەب بولغان بولدى، يەنى. ئاندىن كېيىن شۇ باشقا تەشكىلاتلارمۇ ئەمدى كۈچەپ ھەمدە ھەر دۆلەتتىكى، ئەمدى ئۆزى تۇرۇشلۇق دۆلەتتىكى ھەر قايسى ئورگانلار بىلەن كۆرۈشۈپ دېگەندەك، يەنە خەۋەر ئىشلەيدىغان يەرلەردىن خەۋەر ئىشلەتكۈزۈپ دېگەندەك. شۇنداق قىلىپ ئەمدى ئاساسلىقى ئەمدى بىر چوڭ غۇلغۇلا قوزغالغان ئىدى. يولدىشىمنىڭ قايتۇرۇلۇشى توختاپ قالغان بولۇشى مۇمكىن. ئەمدى ئاۋۋال ئاللاغا سالىپ بىر شۇنداق بىر سەۋەب. ئۇستاز، ماراكەش تەرەپتىن ھېچقانداق جاۋاب يوقمۇ؟ ياق، شۇ جىمجىت ھازىر. يەنى يولدىشىمغا شۇ ئەشەدىكى بىر كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ ئادۋوكاتى كەپ كۆرۈشۈپتىكەن، ئەھۋال سوراپ كېلىپ دېگەندەك. يولدىشىمغا شۇ، ئۇمۇ شۇ نەچچە ئاينىڭ، مۇشۇ يېقىندا بولغان ئىش. يولدىشىمغا شۇ، بۇ خىتاي تەرەپتىمۇ شۇ بىزنىڭ دۆلەتكە بەك چوڭ بېسىم قىلىۋاتىدۇ. شۇڭا سېنىڭ ئىشىڭ ئۇنداق ئاسان بولمايدۇ، سەبرى قىلغىن. خىتايدىمۇ شۇ، مۇشۇ ماراكەشتىكى زاۋۇتىنى تاقايدىغانغا، ئۇ بۇ قىلىدىغانغا مۇشۇنداق بېسىم قىلىۋاتىدۇ. شۇڭا بىز، شۇڭا ئەمدى سېنىڭ ئىشىڭ ئۇنداق ئاسان ھەل بولمايدۇ، يا سېنى ئاسانلىقچە خىتاي قايتۇرالمايدۇ، چۈنكى مۇشۇ كىشىلىك ھوقۇق ئورگانلىرى چوڭ بېسىم قىلىۋاتىدۇ بىزنىڭ دۆلەتكە. ماۋۇ غەرب دۆلەتلىرى، ئامېرىكىمۇ بېسىم قىلىۋاتىدۇ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بېسىم قىلىۋاتىدۇ. ئەمدى يەنە بىر تەرەپتىن خىتايمۇ چوڭ بېسىم قىلىۋاتىدۇ دەپ ئاشۇنداق دەپ. شۇ بىزنىڭ دۆلەتمۇ بەك بىچارە بولۇپ قالدى ھازىر، ئىككى تەڭلىكتە قېلىپ دەپ ئاشۇنداق دەپتۇ. يەنى ئاشۇنداق ماراكەشمۇ ھازىر شۇ مۇشۇنداق قىسىلىپ، ئوتتۇرىدا قىسىلىپ قالغان ئوخشايدۇ تەڭلىكتە قېلىپ. ئەمما ئەمدى بىر مۇسۇلمان دۆلەت بولۇش سۈپىتى بىلەن ئەمدى بىر ئاللاھ تەۋەككۈل قىلىپ قويۇۋەتسە، بەلكى ئويلىمىغان يەردە يەنە ئۇلارغا بىر ياخشىلىق كېلەتتى. ئەمدى لېكىن ھازىر شۇ ھېلىقى ئاللاھتىن قورقۇش ئەمەس، ئاشۇنداق كاپىر دۆلەتلەرنىڭ كۈچىدىن قورقۇش كۆپ. ھازىر مۇسۇلمان دۆلەتلەر، كۆپ مۇسۇلمان دۆلەتلەردە ئاللاھتىن ئەمەس، ئاشۇنداق كاپىر دۆلەتلەرنىڭ كۈچىدىن بەكرەك قورقۇيدىغانلار جىق، يەنى. ئەمدى ۋەتەندىن چىققان ھەر بىر مۇھاجىر، ئىمان ئىگىسى، ئەلۋەتتە، ۋەتەننىڭ ئازادلىقى ئۈچۈن ھەر قانداق يولنى سىناپ بېقىشنى ئارزۇ قىلىدۇ ۋە ياكى ئۆزىنىڭ جېنىدىن، مېلىدىن كېچىپ تۇرۇپ، كەلگۈسى ئۈچۈن بىر يېڭىلىقنى ئوتتۇرىغا چىقىشى، داۋاملىشىۋاتقان بۇ مۇستەملىكىنىڭكى توختىشى، ئەۋلادلار ئۈچۈن بىر يېڭى بىر باھار، يېڭى بىر مۇستەقىللىقنىڭ بىر يولىنىڭ ئېچىلىشىغا سەۋەب بولۇپ قالار دەپ ئىزدىنىشى چوقۇم تەبىئىي. ئىدرىس ھەسەن ئەپەندىم بەلكىم بۇ يوللاردا ئىزدىنىش قىلىش بولغان بولۇشى مۇمكىن. بەزى ئىدىيەلەرگە كۆرە، سۈرىيە، ئىراق تەرەپلەردە ھۈنەر ئۆگەنگەن ياكى كەسىپ ئىگىلىگەن دېگەن ئوخشاش گەپلەر بار. بۇنىڭ ئاساسى يوقتەك قىلىدۇ سىزنىڭ بەرگەن قەلەملىرىدىن قارىغاندا. ئەمما ماۋۇ تېخنىك جەھەتتىن، قەلەم بىلەن ياكى كومپيۇتېر بىلەن ئېلىپ بارىدىغان ئىشلاردا، بىلىپ بىلمەي ياردەمدە، ئىختىيارىي ياكى مەجبۇرىي شەكىلدە، قولدىن كەلگەننى قىلغان بولۇشى مۇمكىن دېگەن قاراشلارمۇ بار. بۇ ھەقتە سۆزلەپ بېرەلەيدىغانلىرىڭىز بولسا ئاڭلىساق. شۇ يولدىشىممۇ ھەم مەنمۇ ھەم شۇ، يەنى ۋەتەندە شۇنداق. ھەم دېگىنىمدەك ئىچكىرىدە، بىراز ھەم ۋەتەندىكىگە قارىغاندا خېلى كۆپ ھېلىقى ئەركىنلىك بارتى. ئىنتېرنېت دەمدۇق، بولۇپمۇ ئالىي مەكتەپ، ھەم بىز تولۇق ئوتتۇرا ھېلىقى يېرىم ھەربىي تۈزۈم دەپ ناھايىتى چىڭ تۈزۈمدە ئوقۇدۇم دېدىم يا. ئالىي مەكتەپ بىراز ئەركىنتۇق. ھەمدە ھېلىقى نۇرغۇن نەرسىلەرنى ھەمدە ئالىي مەكتەپ ئۆگەنگەن بولدۇق. كېيىن، ئوقۇش پۈتتۈرۈپ ۋەتەنگە قايتقاندىن كېيىن ھەمدە نۇرغۇن سىقىلىشلار، قىيىنچىلىقلار بولدى. يەنى، ۋەتەن قايتىپ، ئەمدى نۇرغۇن ئىشلارنىڭ بىز كىچىك ۋاقتىمىزدىكى ئوخشىمايدىغىنىنى ھېس قىلدۇق. يەنى، شۇ مەن ئوقۇش پۈتتۈرۈپ، 2012-يىلى، 6-ئاينىڭ ئاخىرى ئوقۇش پۈتتۈرۈپ، ئۆيگە قايتقان بولدۇم. قايتقان ۋاقىتتا، ئاشۇ ۋاقىتتا ھەپتىدە بىر ئىككى قېتىم ھېلىقى يېزا مەركىزىگە، ئادەملەرنى يىغىپ، سىياسىي تەربىيە، سىياسىي ئۆگىنىش قىلدۇرۇپ، ئاشۇنداق بىر ئىشلارنى قىلاتتى. مەن كىچىك ۋاقىتلاردا ئەمدى بىز ئوقۇغۇچىلارنى ئاز تولا سىياسىي ئۆگىنىش قىلدۇرۇپ ئوقۇغان بىلەن، چوڭ ئادەملەرگە ئۇنداق بىر ئىش بەك باردەك ئەمەستى. لېكىن ئاشۇ ۋاقىتلاردا مەن ئوقۇش پۈتتۈرگەن ئاشۇ 2012-يىللار ئەمدى بىچارە دېھقانلارنى ئاشۇنداق بىر ئىشىنى ئىش قىلغىلى قويماي، پات-پات يىغىۋېلىپ، ھېلى ئۇ ئۆگىنىش، ھېلى بۇ ئۆگىنىش دەپ، ھېلى ئىش قىلىپ، ئاشۇنداق بىر ئىشلارنى ئەمدى ھازىرقىدەك ئېغىر بولمىسىمۇ، ئاشۇنداق باشلاپتىكەن. ئەمدى يولدىشىممۇ، مەنمۇ ئۇ مەنزىرىلەرنى كۆرگەندىن كېيىن ئەمدى ھېلىقى ئۆزىمىز ئۇ يەردە تۇرۇپ، ئۆزىمىز تەك باشىمىزغا يالغۇز ھالدا ئۇ ھالەتلەرنى ئۆزگەرتەلىشىمىزنىڭ مۇمكىن بولمايدىغانلىقىنى ئەمدى بىلدۇق، يەنى. چۈنكى زاتەن ئۇ يەردە شۇ ھەتتا ئۆزىمىزنىڭكى دىنىنى ساقلاپ قېلىشمۇ مۇمكىن بولمىدى. مېنىڭكى ياغلىقىم ئاشۇ ئۆيگە، ئۆزۈمنىڭ يېزا تۇپرىقى دەسسىگەندىن تارتىپلا ماڭا ۋە ئائىلەمنىڭ بېشىغا بالا بولۇشقا باشلىدى. چۈنكى مەن ھېلىقى ئوقۇش پۈتۈپ ئۆيگە قايتقاندىن كېيىن، دادامنى ئاشۇ سىياسىي ئۆگىنىش دەپ يېزىدىن ھەممە كادىرلارنى يىغىپ قىلغان يىغىلىشتا، ئاشۇ يېزىنىڭ باشلىقى دادامغا مېنى تىلغا ئېلىپ تۇرۇپ، شۇ، سېنىڭ قىزىڭ ئالىي مەكتەپتە ئوقۇغاندا تېررورچىلىق قىپتۇ، ئۇ بۇ دېگەندەك بىر گەپلەرنى قىپتۇ. مەن ئەمدى كەسپىم سېسترالىق، ئالىي مەكتەپنى ئىچكىرىنىڭكى ئاشۇ مەن ۋە بىر ئۈچ تۆت ئۇيغۇردىن باشقا ھېچبىر ئۇيغۇر يوق بىر مەكتەپتە ئوقۇدۇمچۇ. ئەمدى ئاساسلىق مەكتەپ شۇ دەرس ئوقۇشتىن باشقا ھېچ ئىش قىلمىدىم. ئەمدى ئۇ يەردە گۇاڭجۇدا ئەمدى مەسچىتكە ئەمدى كىرىپ چىقىش ئەركىنتى. ئەمدى ئوقۇغۇچىلار بىلەن، مۇسۇلمان ئوقۇغۇچىلار بىلەن ئەمدى ھېيت بايراملاردا بەزى مەسچىتكە كىرىپ بىللە شۇ ئەمدى بىر ھېيتنىڭ نېمىلىكىنى ئاستىدا ھېس قىلىش ئۈچۈنمۇ بولسا مەسچىتكە كىرىپ قىلاتتۇق ئەمدى. چۈنكى بىزنىڭ بايرىمىمىزنى ئەمدى ئۆتكۈزۈپ بەرگۈدەك ئاتا-ئانىمىز ۋەتەندە بولغاندىكىن، ھېيت بايراملاردا مەسچىتكە كىرىپ چىققۇچە ئاشۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭكى ئەمدى بىر ئالقىشلىرىنى، يەنە تەبرىكلەشلىرىنى كۆرۈپ بىر تەسەللى تاپاتتۇق، خوش بولاتتۇق. ئۇندىن باشقا بىر قىلغان گۇناھىم يوقتى، لېكىن ئاشۇنداق بىر ئەمدى نېمە، مەن ئوقۇش پۈتۈپ ئۆيگە قايتا قايتمايلا، مەن ئىچكىرىدە ئۆزۈمنىڭ مەكتىپىدە تېررورچىلىق قىلغان دېگەندەك ئاشۇنداق بىر بەتنامىلەر قالغان بولدۇم. لېكىن ئۇنىڭ ھەممىسى شۇ مېنىڭ شۇ ۋاقىتتا كىيىنىشلىرىم سەۋەبلىك، ئەمدى بېشىمغا ياغلىق سەۋەبلىك، ئاشۇلارنىڭ ئەمدى دادامنى قورقۇتۇپ دېگەن گەپلەر دەپ ئويلايمەن. بولمىسا رەسمىي قولدا ئىسپاتى بار بىر ئىش بولغان بولسىدى، مەن چەت ئەلدە، ھازىر چەت ئەلدە ئەمەس، بەلكى ھازىر تۈرمىدە چىرىپ تۈگىگەن بولۇشى مۇمكىن. شۇ بولمىسا تېررور دېگەن ئۇ ۋاقىتتىمۇ خېلى چوڭ گۇناھتىغۇ ئەمدى. گۇناھ دەيمەن. خىتايلار ئەمدى ئۇ تېررورغا ئائىت ماڭا مۇناسىۋەتلىك بىرەر بىر ئىسپات بولغۇدەك بىر نېمە تاپالغان بولسا، مېنى ئۇ تىرىك قويمايتتى ئېنىقلا. بۇ چەت ئەلگە چىققىلىمۇ قويمايتتى. ئەمدى شۇندا مەن ماڭا ئوخشاش مەكتەپتىن سىرتقا چىقماي ئوقۇشلاردا ئۆتكەن ئادەمگىمۇ مۇشۇنداق بىر بەتناملار، ئاشۇنداق بىر ئىشلار بولغاندىكىن، مەن ئەمدى چەت ئەلگە چىقىشنى نىيەت قىلدىم ۋە كۆڭلۈمدە ئويلىدىم، ئىنشاللا مۇشۇ ۋەتەندىن خىتايدىن قورقمىغۇدەك بولغاندا قايتىپ كېلىمەن دېگەننى نىيەت قىلدىم ئەمدى. يولدىشىممۇ شۇ، يولدىشىم، نېمە، ئابدۇلئەزىز چىڭگىزخاننى تونامسىزكى، نېمە، ئاشۇ 1930-يىللاردىكى چوڭ ئۆلىما ئالىمكەن، 100 مەشھۇر شەخسلەر ئارىسىدا بار. چىڭگىزخان داموللامۇ؟ ھە، چىڭگىزخان داموللا. يولدىشىمنىڭ ئۇلۇغ بوۋىسى ئىكەن، ئاشۇ چىڭگىزخان داموللا. يەنى ئانا تەرەپ چوڭ ئانىسىنىڭ تاغىسى ئىكەنچۇ. ئەمدى يولدىشىمنىڭ ئائىلىسىدىن ئەمدى ئاشۇنداق دىندار، موللا ئادەملەر خېلى ئۆتەپتىكەن. ئەمدى خىتاينىڭكى زىيانكەشلىكىگە ئۇچراپ ئاشۇنداق ئۆلتۈرۈلگەن، تۈرمىگە سولانغانلارمۇ خېلى بار ئىكەن ئەمدى ئانا تەرەپ تۇغقانلىرى ئارىسىدا. شۇڭا ئەمدى يولدىشىم كىچىكىدىن ئەمدى خىتاينىڭ ئەمدى مۇشۇنداق ئادالەتسىزلىكلىرىنى، ۋەھشىيلىكلىرىنى كۆرۈپ چوڭ بولغانىكەنچۇ. يەنى دېمەكچى، يولدىشىممۇ ئەمدى خىتاينىڭ ئەپتى پەشىۋىسىنى بىلىدىغان، ئەمدى خىتاينىڭ ئاشۇ ۋەتەندىكى زۇلۇمىنى توختىتىش ئۈچۈن بىر ئىش قىلىشنى كۆڭلىگە كۆيۈپ تۇرۇپ كەلگەن ئادەم بار تۈركىيەگە. ئەلۋەتتە. مەنمۇ شۇ. ئەمدى بىز تۈركىيەگە كەلگەندىن بېرى شۇ، مەن ئەمدى قولۇمدىن بىر چوڭ ئىش كەلمىدى. پەقەت شۇ، ئائىلە، بالا دەپ، بالامنى ياخشى تەربىيەلەشنىڭ غېمىنىلا قىلىپ ئۆتتۈم ئەمدى. لېكىن يولدىشىمنىڭ نېمە قىلىمەن دېسە قوللاپ، ئەمدى يولدىشىمنى ئەمدى ئىشقىلىپ مىللەت ئۈچۈن، دىنىمىز ئۈچۈن ئەمدى نېمە قىلىمەن دېسە قوللايمەن دەپ ئەمدى ھېلىقى، يا، ھېلىقى ئەمدى ئاياللار ئەمدى بەزەن ئىشلارنى ئەنسىرەپ، چەكلەپ قويۇشى مۇمكىن، ۋوي، قىلماڭ دەپ. لېكىن مەن ئەمدى يولدىشىم توغرا دەپ بىلىپ قىلىمەن دېگەن ئىشتىن ھېچبىر زامان توسۇپ باقمىدىم. يەنى قوللاپ ئارقىسىدا تۇردۇم. قوللاپ بەردىم، قوللاپ بېرىپ كەلدىم، ئاللاغا شۈكۈر. يەنى ھازىرغىچە پۇشايمىنىممۇ يوق، يەنى قوللىغانلىقىم ئۈچۈن پۇشايمىنىم يوق، يەنى. بەلكى شۇ خىتايغا قارشى ئاشۇنداق تەشۋىقات بۇ نەرسە چىقارمىغان بولسا ياكى ئۇنداق بىر ئاۋارىچىلىقلارغا ئۇچرىمايتتى-دە. ئەمما ئەمدى ھاياتنىڭ مەنىسى نېمە ئەمدى؟ پەقەت ياشاپ، يەپ، ئىچىپ ئۆلۈش ئۈچۈنلا كەلگەن ئەمەسمىز بۇ دۇنياغا. ئەمدى بىر مەقسەت مۇددىئامىز بولۇشى كېرەكچۇ بۇ دۇنيادا ياشاش ئۈچۈن. بۇ ئاۋارىچىلىقتىن قورقۇپ، ئەنسىرەپ، ئەمدى ئۆزىمىزنى بىخەتەر ياشاش ئۈچۈنلا ئەمدى بۇ مىللەتنىڭ داۋاسىنى ئەمدى قىلمىساق، خەلقىمىزنى ئاشۇ زۇلۇمدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن بىر ئىش قىلمىساق، ئەمدى بىز قىلمىساق كىم قىلدى بۇ؟ بىز ئۇيغۇر، ئۆزىمىز ئۇيغۇرلارنى قۇتقۇزۇش ئۈچۈن بىر ئىش قىلمىساق، باشقا مىللەت ھېچ قىلالمايدىكى، ئاۋۋال بىز قىلمىساق. شۇ. يولدىشىمنىڭ ئەمدى قىلغان ئىشلىرى ئاساسەن كومپيۇتېردا تەشۋىقات ئىشلىرى قىلىش بولدى. شۇ خىتاينىڭ زۇلۇمىنى ئەكس ئەتتۈرگەن بەزى سۈرەتلەرنى ئىشلەش دېگەندەك، يەنە، دېگىنىمدەك، مائارىپ جەمئىيىتى ياكى باشقا تەشكىلاتلارنىڭمۇ ئەمدى شۇنداق تەشۋىقات نېمىلىرىنى قىلغان بولدى. ئاندىن كېيىن يولدىشىم ئەمدى، نېمە، مۇجاھىدلارغىمۇ قارشى ئەمەس. يەنى نېمىنى، ۋەتەننى ئۇنداق راست، ئەمدى چەت ئەلدە، دېموكراتىك دۆلەتلەردىكى سىياسىي پائالىيەتلەرمۇ مۇھىم، يەنى ھېلىقى باشقا دۆلەتلەر بىلەن كۆرۈشۈپ، سۆھبەتلىشىش بۇ مۇھىم. ئەمما ئەمدى قورال كۈچىمۇ بولمىسا بولمايدىغانلىقىغا ئىشىنىدىغان بىرى، يەنى. ئەمدى ھېلىقى بەزەن قېرىنداشلىرىمىزغا ھەممە ئۆزىنىڭ پىكرى، ئەمدى ھېلىقى ھۆرمەت قىلىمىز، يەنى ھېلىقى قورال تۇتقان مۇجاھىدلاردىن، قورال تۇتقانلاردىن قورقۇپ، ھەمدە ئۇلارنى پۈتۈنلەي ھېلىقى يامانغا چىقىرىپ ياكى ئەسكىگە چىقىرىپ قارشى تۇرىدىغان. لېكىن يولدىشىم ئۇنداق ئەمەس. يەنى ئۇلار بولمىسا ئەمدى ۋەتەننىڭ ئازاد بولۇشى، ۋەتەننىڭ تېخىمۇ ھەمدە سۆز بولمايدىغان بىر ئىش كەلگەن. مەنمۇ ئىشىنىمەن، يولدىشىممۇ ئىشىنىدۇ. چۈنكى ئەمدى خۇددى ماۋزېدۇڭمۇ دېگەنغۇ، ئەمدى قورالدىن ئاتومىيە چىقىدۇ دەپ. ئەمدى بۇ ئۇنچە جىق خىتايلار بېسىپ كىرىپ بولغاندىن كېيىن، ھەم چىرايلىق گەپ بىلەنلا ئۇلارنى چىقىرىۋېتىش ياكى چىرايلىق گەپ بىلەنلا ئاشۇنداق زۇلۇم ئاستىدىكى قېرىنداشلىرىمىزنى ئۇلارنىڭ زۇلۇمىدىن قۇتۇلدۇرۇپ چىقىش مۇمكىن ئەمەس. يەنى بۈگۈن غەرب دۇنياسىدىن بولسۇن، باشقا يەردىن قارالسا، بۇ ھېلىقى پىكرىي ياكى قەلەم ياكى ئەقلىي ئەمگەك بىلەن شۇغۇللىنىش جەريانىدىكى جىنايەتلەرنى جىنايەت دېيىلمەيدۇ ئەسلى. بۇ ئەركىنلىك دېيىلىدۇ. ئۆزىنىڭ تاللىشى دېيىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئەگەر شۇنداق بولغان تەقدىردىمۇ، مۇجاھىدلارغا ياردەم بەرگەن تەرەپلەر بولغان تەقدىردىمۇ، ئامېرىكا تەرىپىدىن بۇ ھېلىقى تېررورىست تىزىملىكىدىن ئۆچۈرۈلۈپ كەتكەن بولغانلىقى ئۈچۈن، يەنى تېررورىست تىزىملىكىدىكى بىر تەشكىلات ئەمەس ھازىر، مىسالەن، شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى قاتارلىقلارمۇ. يەنى قوراللىق كۈچلىرىمىزمۇ بۈگۈن دۇنيانىڭكى بىزنىڭ ئەھۋالىمىزدىن خەۋەردار تاپقاندىن كېيىن، بۇ بىر تېررورلۇق ئەمەس، بەلكى مۇستەقىللىق ئىزدىنىشتىكى بىر يول دەپ تونۇلغانلىقىنى مەلۇم ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، ماراكەشنىڭكى بۇنداق بىر سەۋەبنىمۇ بانا قىلىپ تۇرۇپ، ئۇنىڭغا ئۇنداق بىر ئەيىبنى قويۇشى ئەسلى بىر يولسىزلىق يەنە. شۇ ئەمدى بۇ سىزنىڭكى ئەمدى مۇشۇ جەرياندا جىق تىرىشچانلىق كۆرسەتكەنلىرىڭىز، دەسلەپتە مۇشۇ نامايىش، بۇ پائالىيەتلەردە ناھايىتى ئاكتىپ، جىق بىر ھەرىكەتلەردە بولۇنغان ئىدى. ئۈنۈم بولمايۋاتقانلىقى، ۋاقىتنىڭ ئۇزىراپ كېتىشى تۈپەيلىدىن، ئائىلە يۈكى ۋە باشقا قىيىنچىلىقلار تۈپەيلىدىن، ئەلۋەتتە، بارغانسېرى تەسلىشىپ كېتىدۇ ئەمدى ئىشلار. شۇنىڭ ئۈچۈن بولسا كېرەك، بىراز ئازلىدى ياكى ئاز كۆردۇق دېيىشكە بولىدۇ ئەمدى. سىزنىڭ ھازىرقى قىيىنچىلىق ئەھۋالىڭىز قانداق؟ تۇرمۇش بۇ مەسىلىلىرىڭىز بىر، مىسالەن، سىز ئىشلىيەلىشىڭىز ناتايىن، ئۈچ بالا بىلەن، كىچىك بالا. بۇ ھالەتتە قانداق ياشاۋاتىسىز؟ شۇ ئاساسلىق شۇ ياردەم، ھېلىقى دەسلەپ، يولدىشىم تۇتۇلۇپ قېلىپ بىر ئايدىن كېيىن شۇ ئابدۇللا ئايۇپ ئەپەندىم ئۇيغۇر يار ئارقىلىق، ئۇيغۇر ياردىن شۇ بىزگە ياردەم ھەل قىلغان بولدى. ئاندىن كېيىن شۇ بىر مەزگىلدىن كېيىن ئۇلارمۇ شۇ ياردەم قىلالمايدىغان بولۇپ، ئاندىن كېيىن ماۋۇ نېمىدىكى، ئامېرىكىدىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تەشكىلاتىمۇ، ئۆمەر قانات ئەپەندىمنىڭ. شۇلار ياردەم قىلىپ دېگەندەك قىلىپ، ئاندىن باشقا ئەمدى، باشقا دۆلەتتىكى، ياۋروپادىكى بەزەن ئۇيغۇر قېرىنداشلارمۇ ئەمدى ھېلىقى ئۆيگە كېتىش جەريانىمىزدا ھېلىقى ياردەم قىلغان بولدى. ئەمدى ئاللاغا شۈكرى، ھازىرغىچە ئەمدى بەك بىر ئىقتىسادتىن قىينىلىپ قالمىدۇق. يەنى ئىقتىسادىي جەھەتتىن ئەمدى ئاللاغا شۈكرى. ئۇيغۇر قېرىنداشلىرىمىز، ھەر دۆلەتتە ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ئاشۇنداق بىزنى ئۇنتۇپ قالماي ياردەم قىلىپ كەلدى ھازىرغىچە. رەھمەت، ئاللا رازى بولسۇن ھەممىسىدىن. ئامىن. ھېسابتا ھازىر ئىدرىس ھەسەن ئەپەندىنىڭكى ئۇ ماراكەش تۈرمىسىدىن قاچان، قانداق شەكىلدە چىقىدىغانلىقىغا ئالاقىدار ھېچقانداق ئۇچۇر كەلمىدى. ياق. ياكى قويۇپ بېرىشنىڭ شەرتلىرى قاتارلىقلار ھەققىدە ھېچقانداق بىر مەلۇمات يوق. شۇ يولدىشىم دەسلەپ تۇتۇۋالغاندا، ھېلىقى ئىنتېرپول نېمە، قىرمىزى بۈللېتېن دەپ قىزىل نۇقتا قويۇپ قويۇپتۇ. شۇنى يەنە بۇيرۇق چىقىرىپ دېگەن گەپ بولىدىغان ئوخشايدۇ. ئىنتېرپول خەلقئارالىق ساقچى دېگەن گەپكەنغۇ، خەلقئارالىق ساقچىدىن بۇيرۇق چىقىرىپ، يەنى شۇڭا تۇتتۇق دېگەندەك، ئەمدى ماراكەش ھۆكۈمىتىنىڭ كۆرسەتكەن باھانىسى شۇ بولدى. ئاندىن كېيىن، نېمە، ئۇ ئىنتېرپول، لېكىن يولدىشىمغا ئىككى قېتىم سوت ئاچقاندىن كېيىن، 8-ئاينىڭ 22-كۈنى، يەنى 8-ئاينىڭ 22-كۈنى ئىنتېرپول ئۆزى يولدىشىم ھەققىدە ھېلىقى تەكشۈرۈش ئېلىپ بېرىپ، يولدىشىمنىڭ ھېچبىر جىنايەت بولمىغانلىقىنى ئىسپاتلاپ چىققاندىكىن، ئەمدى ئۇ يولدىشىمنى ئىنتېرپولنىڭ تۇتۇش بۇيرۇقىدىن قالدۇرۇۋەتتىكەن. يەنى ئىنتېرپولمۇ شۇ خىتاي ھېلىقى يولدىشىمغا مۇشۇنداق تۇتۇش بۇيرۇقى چىقىرىشنى تەلەپ قىلىپ قويغۇزۇپتىكەن ئۇ بەلگىنى. ئىنتېرپولنىڭ باياناتىدا شۇنداق بىر گەپ بار، ھېلىقى خىتاي تەرەپ پەقەت ھېلىقى ئىرقى ئوخشىمىغانلىقى ئۈچۈن ھېلىقى بۇ، مۇشۇ قىرمىزى بۈللېتېن، قىزىل نۇقتىنى قويۇشنى تەلەپ قىلغان، بۇ رەسىزم دەپچۇ، ئىرقچىلىق قىلغان دەپ، خىتاي ھۆكۈمىتىنى ئىرقچىلىق قىلغان دەپ يولدىشىمغا قىزىل قويغۇزۇپ، ئىرقچىلىق قىلغان دەپ خىتاي ھۆكۈمىتىنى ئەيىبلەپ تۇرۇپ بايانات ئېلان قىلىپ، ئۆزىنىڭكى ئۆزى قويغان ئۇ بەلگىنى ئۆچۈرگۈزىدۇ ئەگەردە. 8-ئاينىڭ 22-كۈنى. شۇڭا 9-ئاينىڭ 1- كۈنى يولدىشىمنىڭ ئۈچىنچى قېتىملىق سوتى ئېچىلىدۇ. بىز ئۇ ۋاقىتتا ئەمدى 9-ئاينىڭ 1- كۈنى ئەمدى ھېلىقى ئابدۇللا ئايۇپ ئەپەندىم بولسۇن، باشقا كىشىلىك ھوقۇق BDTنىڭدىن ئەمدى يولدىشىم ئاشۇنداق كۆڭۈل بۆلۈپ، مەن بىلەن ئالاقە قىلىۋاتقانلار بولسۇن، شۇنداق بەلكى مۇشۇ 9-ئاينىڭ 1 قويۇپ بېرىشى مۇمكىن، چۈنكى ھېلىقى ئىنتېرپول ھېلىقى نېمىنى، تۇتۇش بۇيرۇقىنى بىكار قىلدى دەپ ئاشۇنداق دەپ قالغانتى. بىزمۇ چوڭ ئۈمىد بىلەن ساقلىغان ئۇ 9-ئاينىڭ 1- كۈنى. ئەمما قويۇپ بەرمىدى. يەنە ھېلىقى جىمجىت، ھېلىقى يا ھېچقانداق قارار بەرمەي، ئاشۇنداقلا سوتنى ئاچقان بولۇپ، ياپقان بولۇپ، ھېچ ئىش يوق بولدى. ئاندىن كېيىن ئالتىنچى قېتىملىق سوت 2021-يىلى 11-ئاينىڭ 24-كۈنى ئېچىلدى. ھەر قېتىم سوت ئېچىلغان چاغدا سىز بىرەر ئونلاين شەكىلدە قاتنىشالامسىز ياكى ھېچكىم يوقمۇ ئۇ يەردە؟ ياق، مەن قاتنىشالمايمەن. پەقەتلا ئۇچۇرى، يەنى سوتنىڭ كېيىنكى ھۆكۈملىرىدىن خەۋەردار بولاتىسىز. پەقەتلا شۇ سوتتىن كېيىن ئادۋوكاتتىن سوراپ، يەنىكى يولدىشىم تېلېفون قىلىپ سوراپ دېگەندەك قىلىمەن. شۇ يولدىشىممۇ بۇ نېمىدىن، كومپيۇتېردىن ئونلاين قاتناشقان ئوخشايدۇ. بۇ نېمە، بۇنداق نېمە يۈز. ئاندىن بەزەن دۆلەتلەرنىڭ، ئەمدى يولدىشىمنىڭ ئىشىغا كۆڭۈل بۆلگەن بەزەن دۆلەتلەردىن كونسۇللىرى قاتناشقان ئوخشايدۇ. ئاشۇنداق ۋاقىتتىن. لېكىن ئەمدى مەن سوتنىڭ جەريانىنى كۆرۈپ قالالمىدىم. شۇ ئەڭ ئاخىرقى قېتىملىق سوت 11-ئاينىڭ 24-كۈنى بوپتىكەن ئەمدى. ئۇندىن كېيىن ئۇنىڭكى نەتىجىسىمۇ ھېچ چىقماي، 12-ئاينىڭ 15-كۈنى بولغاندا، 2021-يىلى 12-ئاينىڭ 15-كۈنى يولدىشىمنى خىتاي قايتۇرۇش قارارى چىقارغىنىنى ئادۋوكاتتىنمۇ ئاڭلىمىدىم ئۇنى. ئەڭ باشتا تىۋىتتېرغا شۇ كىشىلىك ھوقۇق تەشكىلاتىدىن بىر خادىم شۇ يولدىشىمنىڭ ئىشىغا كۆڭۈل بۆلۈپ تۇرۇپ، خەۋەرلەرنى ئەڭ باشتا چىقىرىپ تۇرۇپتۇ. شۇ چىقىرىپتۇ، شۇنداق خىتاي قايتۇرۇش قارارى. شۇنى كۆرۈپلا مەن ھەيران، ھېلىقى ھەم قورقۇش، ھەم ھەيرانلىق ئىچىدە قالدىمچۇ. ئەمدى ھېلىقى شۇنداق كۈچلۈك تەشكىلاتلار ئارىلىشىۋاتقان، ئەمدى ئۇيغۇرلارنىڭمۇ ئەمدى ھەر دۆلەتتىكى تەشكىلاتلار كۆڭۈل بۆلۈپ قىلىۋاتىدۇ باشتىن تارتىپچۇ ئەمدى يولدىشىم ئىشىغا. ئۇندا باشقا ئىشلاردەك مانداق ئىختىلاپ ئۇ بۇ بولمىدى، ئاللاغا شۈكرى. ئەمدى ئۇيغۇرلارنىڭ ھەممىسى كۆڭۈل بۆلۈپ، ھەممىسى ياردەمدە بولدى. ھەم چەت ئەلدىكى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىمۇ كۆڭۈل بۆلۈپ، شۇنداق ئەمدى غۇلغۇلا قوزغىلىپ كەتكەن بولسىمۇ، خىتاي قايتۇرۇش قارارى چىقارغىنىغا ئەمدى ھەم مەنمۇ بەك ھەيران قالدىم، ھەم قورقتۇم، ئەمدى باشقىلارمۇ. ئۇندىن كېيىن شۇ ھېچبىر يېڭى خەۋەر يوق، مۇشۇنداق سوزۇلۇپ تۇرغۇلۇق ئەمدى. ئۇندىن كېيىن راست شۇ ھېلىقى كۈندە ماراكەش كونسۇلىغا ئالدىغا چىقىپ قىلدۇق. كۈندە چىقىپ، ئۇنىڭ ئالدىدا شۇ نېمە، سوت ئاچىدىغان كۈنچە چىقىپ، ئەمدى ئۇنداق بەك جىق چىقمىغان. ئاشۇ خىتاي قايتۇرۇش قارارى چىقارغاننىڭ ياقى كۈندە چىقتۇق. ئاشۇ 2021-يىلى بىر قىسمى. ماراكەش كونسۇل ئالدىدا ئۆتكەزدۇق دېسەك بولىدۇ. تۈركىيەدىكى، ئىستانبۇلدىكى ئۇيغۇر قېرىنداشلارمۇ، ئۇلاردىن ئاللا رازى بولسۇن، بىزنى يالغۇز قويماي داۋاملىق چىقىش بەردى. باشقا دۆلەتتىمۇ نۇرغۇن دۆلەتلەردە ئەمدى بىزنى تونۇمايدىغان، بىلمەيدىغان، يولدىشىمنى تونۇمايدىغان، بىلمەيدىغان ئۇيغۇر قېرىنداشلار كونسۇل ئالدىغا چىقىپ شۇنداق جىق پائالىيەتلەرنى قىپتۇ ماراكەش كونسۇل ئالدىدا. مەن شۇنداق تەسىرلەندىم ھەممىسىدىن. ئەمدى ھەم ئۆزىنىڭ ئىشىنى قويۇپ تۇرۇپ، ئەمدى يولدىشىم ئۈچۈن ئاشۇنداق بىر قۇربانلىق بېرىپ، شۇنداق ۋاقىت چىقىرىپ قالغانلىقىغا ھەممىسىگە كۆپ رەھمەت ئېيتىمەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن. شۇ، ئۇندا بىز ئاشۇنداق نامايىش قىلىپ قىلدۇق. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭمۇ ھېلىقى دەسلەپ ھېلىقى سەھۋىكار كەچۈرۈم تەشكىلاتىمۇ شۇ يولدىشىمنىڭ ئىشىدا ھېلىقى كۆڭۈل بۆلۈپ، شۇ خەۋەرلەرنى چىقىرىپ قاتتى. كېيىن خىتاي قايتۇرۇش قارارى چىقارغاندىن ياقى ئاندىن زوراۋانلىق قىلىشقا قارشى تۇرۇش تەشكىلاتى دېگەن تەشكىلاتتىن ئەمدى يولدىشىمنىڭ ئىشىغا ئارىلىشىپ، ماراكەش ھۆكۈمىتىگە شۇ خىتاي قايتۇرساڭ بولمايدۇ، ئاشۇنداق قىينايدىغان ياكى ئۆلتۈرىدىغان ئىشلار بولىدۇ دېگەندەك شۇنداق بىر باياناتنى ئېلان قىلىپ، ئەمدى خىتاي قايتۇرۇشنى كېچىكتۈرگەن بوپتۇ بۇ يەردە. لېكىن نېمە، كېچىكتۈرگەن بوپتۇ، ئەمما قايتۇرمايدۇ دەپ ئېنىق ھازىرغىچە ئېنىق بىر ئېنىق بىر نېمە يوق ھازىرغىچە. شۇ ماراكەش ھۆكۈمىتى شۇ ھازىر شۇ جىمجىت تۇرۇۋېلىغلىق. ئاندىن ماۋۇ بىرلەشكەن ماراكەشكە بېرىپ، شۇ يېتىۋاتقان يەرگە زىيارەتكە بېرىپ كەلگەنلەر بارمۇ؟ ئۇ ھېلىقى ماراكەشكە بەزەن ئۇيغۇرلار بارىدىكەنغۇ ئەمدى. بارىدىكەن. ئۇلار سورىغان بولدى يولدىشىمنىڭ تۇغقان يېرىنى. ئەمدى مەن ئەۋەتىپ بەردىم، ئەمما ئادرېسىنى، ھېلىقى تۈرمىنىڭ ئادرېسىنى ئەۋەتىپ بەردىم، ئەمما نېمە، ئۇ تۈرمىگە شۇ نېمىدىن باشقا، بىرىنچى دەرىجىلىك ئەقرەباسى باشقا ئادەم كىرگۈزمەيدىكەن. يەنى يولدىشىمنى زىيارەت قىلىپ، يولدىشىم بىلەن كۆرۈشۈپ قىلالمىدى يەنى. ھېچكىم كۆرۈشۈپ زىيارەت قىلىپ قىلالمىدى ھازىرغىچە. ئۇ نېمە مۇناسىۋىتىڭ بار دەپ كۆرۈشتۈرمىدى يەنى. تىرىشىپ باققانلار بولدىمۇ؟ شۇ نېمىنىڭكى، تۈرمىنىڭ ئالدىغىچە بېرىپ بارغانلار بولدى يا. لېكىن ئىچىگە كىرگۈزمەپتۇ. ئەمدى ئاشۇمۇ بىر چوڭ ئىش شۇ ئەمدى. مانا ھېچقانداق ئىگىسى يوقكەن دېگەندىن ئىزدەپ كەلدى مانا دېگەن بىر نەرسىنىڭ ئازراق پەرقى بولىدۇ ئەمدى. بۇ ئەرەب مەملىكەتلىرىنىڭكى مۇسۇلمان قەۋم بولۇشىغا باقماي، ۋەتەنداشلىرىمىزدىن يامان جىقىنى خىتايغا سېتىۋەتكەنلىك ئەھۋالىغا شاھىت بولدۇق. قۇلاقلىرىمىز تۇيدى، كۆزلىرىمىز كۆردى ھەتتا. ۋە ھەتتا بەزىلىرى بىزنىڭكى ئۆزىمىزنىڭ ئەڭ يېقىن دوستلىرىمىزمۇ بولدى. شۇ جەرياندا قولىمىزدىن كەلگەننى پۈتۈن تىرىشقان بولدۇق. ماشايىخ، مازار كۆرۈنگەنلەرنىڭ ھەممىسىنىڭ تاۋاپلىرىغا ئايىغىغا باش قويغاندەك شەكىلدە يالۋەردۇق. ئەمما ئۈنۈمى بولمىدى. ئەمدى بۇ ئاللادىن ئۈمىدسىزلەنمەيمىز. سەۋەبلەرنىڭ ئالىمى. ئۇنىڭدىن باشقا ۋەزىيەتلەر كۈنسېرى ئۆزگىرىپ تۇرىدىغان نەرسە. شامالغا ئوخشاش. بىر كۈن مانداق بولسا، بىر كۈن باشقا شەكىل بولۇپ قېلىشى مۇمكىن. دۇنيا ۋەزىيىتىدە ئۆزگىرىش يۈز بەرسە، ئىنساننىڭ تەقدىرىگە ئەلۋەتتە تەسىر كۆرسىتىدۇ. بۇنداق بىر ئېھتىماللىقلاردىن چوقۇم بۇنداق بولاپ كەتتى، ئەمدى قىيامەتكە قەدەر دېگىلى بولمايدۇ. لېكىن ئومۇمەن شۇ كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە، قانۇن دېگەنلەردە مۇقىم بولمىغان دۆلەتلەردىكى بۇ زۇلۇم ھەقىقەتەن تەسىرلىكسىزكەن. مالايسىيە، سىنگاپور، تايلاند قاتارلىقلاردىمۇ ياتقان قېرىنداشلىرىمىزنىڭكى ئاقىۋىتىنىڭكى يۈرەكلەرگە ناھايىتى ئەلەم بولىدىغان دەرىجىدە داۋام قىلىۋاتىدۇ. تەشكىلاتلىرىمىز ناھايىتى كۆپ، كۈنسېرى دېگۈدەك يېڭى-يېڭى تەشكىلاتلار قۇرۇلۇۋاتىدۇ. ھەر قۇرۇلغان تەشكىلات شۇ تەشكىلاتتا پائالىيەت ئېلىپ بارغۇچى ئىنسانلارنى خىزمەتكار ياكى خىزمەتچى قىلىشى مۇمكىن. لېكىن قانداقتۇر بىرلىرىگە مەنپەئەت يەتكۈزۈش كەلگەن چاغدا ھەقىقەتەن ئىلاجسىز ياكى كۈچسىز قالدى. بۇ تەرىپى ئىنساننى بىراز يۈرىكىنى تامىلايدۇ. ئاللاھتىن سىلەرگە سەبر، كۈچ-قۇۋۋەت، چىدام، غەيرەت، ئاداققىچە بىر بەل قويۇۋەتمەيدىغان ئىرادە تىلەيمىز. ئامىن. ئەمدى قالغىنى قۇرۇق گەپ بولۇپ قالىدىكەن، بۇ دېسەك. سىزنىڭ ماۋۇ ئەمەلىي ئەھۋاللىرىڭىزنى بىر ئۇققاچ، يۈرەك سۆزلىرى بولسا ئاڭلايلى دەپ پروگراممىغا تەكلىپ قىلغان، بار ياكى سۆزلىگىلى بولىدىغان، دەپ بېرىشكە بولىدىغان مەلۇماتلارنى دەپ بەرگەن بولدىڭىز. ئەگەر باشقا تىللاردا ئېلىپ بېرىلىدىغان پروگراممىلار بولۇپ قېلىپ قالسا، مىسالەن، ئۇنىڭغا بىر ياردەم قىلساق، قىلالايمىز ئىنشائاللا، قىلغىلى بولىدۇ. بىزنىڭ قولىمىزدىن كېلىدىغان ساھەدە ھەر ۋاقىت ئىشىكىمىز ئوچۇق ياكى قولىمىز كۆكسىمىزدە دېگەن سۆزلەر بىلەن ئىپادىلىشىمىز مۇمكىن يۈرەك سۆزلىرىمىزنى. ئىنشائاللا، ئاللا خەيرلىك قىلار. مەنمۇ جىق قىينىلىپ قالدىم، شۇ قەدەرمۇ بولاپ كېتەرمۇ دەپ. ماراكەش ئەمدى مانا شۇ ياۋروپاغا يېقىن يەر بولغانلىقى ئۈچۈن، مۇشۇ ياشاۋاتقان دۆلەتلىرىمىزدىمۇ ماراكەش دۆلىتىنىڭ سىياسىتىگە تەسىر كۆرسىتەلەيدىغانلار يوق ئەمەس، بولۇشى مۇمكىن. بايلار ياكى كاپىتالىستلار دېگەندەك، ئىگىلىك تىكلىگۈچى دېگەندەكلەر. ئىزدىنىش قىلىپ باقارمىز ئىنشائاللا. ئېكرانلىرىمىز ئارقىلىق كۆرۈۋاتقان قېرىنداشلىرىمىزدىنمۇ ئاللا دىلىغا سالغان، كۆڭلىنى مايىل قىلغان قېرىنداشلىرىمىزنىڭ چىقىشىغا ئىنشائاللا ئىشىنىمىز. باشقا يۈرەك سۆزلىرىڭىز بولسا ئاڭلىساق بولىدۇ. يەنە. شۇ مېنىڭ يەنە بىر دەيدىغان گېپىم بار. نېمە؟ مۇشۇ تۈركىيەدە نېمە، ھېلىقى مەسىلەن، ھەم بىزگە ياردەم قىلىپ، بىزگە ماددىي، مەنىۋى جەھەتتە ياردەم قىلىۋاتقان قېرىنداشلار نۇرغۇن كۆپ، ئەمما بىزگە ھېلىقى روھىي جەھەتتىن شۇنداق زەربە بېرىۋاتقانلارمۇ جىق شۇ. قانداق دېسىڭىز، ماشۇ، مۇشۇ يولدىشىم ھەققىدە مۇشۇنداق تۈركىيەدە تۇتۇلغان، تۈركىيەدە مۇشۇنداق تۇتۇۋالغان دېگەندەك، ھەم تۈركىيەدە بولغان ھەممە ئەھۋالنى مەن يا ئەردوغان ئەپەندىمنى ياكى تۈركىيە ھۆكۈمىتىنى يا ئاك پارتىيىنى يا باشقا پارتىيىنى تىللاپ ياكى سۆكۈۋېتىپ بىر ئېغىز گەپ قىلىپ باققىنىم يوق. چۈنكى ئەمدى بۇ تۈركىيەنىڭ سىياسىتىگە ئۇ بۇنىڭغا ئارىلاشقانمۇ يوق. يەنى قايسى پارتىيە چىقىدۇ، قايسى كىم باشلىق بولىدۇ، ھېلىقى. ئۇنىڭ ھېچبىرى ئەمدى بىزنىڭكى ۋەتەننىڭ ئىشىغا بەك چوڭ تەسىر كۆرسىتەلەيدىغىنىغا ئىشەنمەيمەن. شۇڭا ئۇلارنىڭكى نېمىسىگە كىرمەيمەن ئادەتتە، ئۇنىڭ دەرد تالاشلىرىغا. لېكىن ھەم شۇ يولدىشىمنىڭ گېپى چىقسا، مانا مۇشۇ تۈركىيەنىڭكى گۆچ ئىدارىسى، تۈركىيەدىكى بىز ئادۋوكاتلارنىڭ بەرگەن قەغەزلىرى مانا. يولدىشىمنىڭ تۈركىيەدە تۆت قېتىم 18 ئاي ئەتراپ، جەمئىي 18 ئاي تۇتۇلغىنى ھېكايە ئەمەس، چۆچەك ئەمەس، يالغان ئەمەس، بەلكى راست بولغان ئىش مانا. مۇشۇ گەپنى دېسەم، مۇشۇ گەپنى ئەمدى يازسام، ئىنكاس قىلىپ فېيسبۇك يازسام ياكى دېسەملا، بىر خىل پىكىرنى ئاقلاپ، زەربە بېرىپ كېتىدۇ. بىرسى دەپتۇ، ھېلىقى، ھېلىقى يولدىشىم، مەن دېدىمدە، بىرسى شۇ، مۇشۇ تۈركىيەدە تۇتۇلۇپ، ئاندا-مۇندا تۇتۇلۇپ قېلىپ يۈرگەندەك، شۇ ئۇمۇ مۇشۇ تۈركىيەدە ياشاشتىن ئەنسىرەپ، ئەمدى ياۋروپا بىر يەرگە كەتمەكچى بولغان ئوخشايدىكەن. شۇنىڭغا، شۇنداقراق بىر گەپ بولغان بىر نېمىگە مەن ئىنكاس قايتۇرۇپ، مېنىڭ يولدىشىممۇ شۇ، مۇشۇ تۈركىيەدە تۆت قېتىم تۇتۇلۇپ قالغاچقا، نېمە، تۈركىيەدىن كېتىشكە مەجبۇر بولغانتى دەپ. تۈركىيەدىن كېتىشكە مەجبۇر بولغانتى، ماراكەش تۇتۇلۇپ قېلىشىغىمۇ شۇ، مۇشۇ تۈركىيەدە مۇشۇنداق تۇتۇلۇشلىرى سەۋەب بولدى ئەسلى. دەپ، ئاشۇنداق دەپ نېمە قىلسام، ئۇنىڭ قوپۇپ بىرسى، سىزنىڭ يولدىشىڭىز شۇ ياۋروپادا دېگەن ئاشۇنداق بىكارلىق پۇل بېرىدۇ دەپ، شۇنداق دەپ كەتتى، يا ئۇ بۇ دېگەندەك ئاشۇنداق بىر نەرسىنى يېزىپتۇ. ھەيران قالدىم. يولدىشىمغا ھېچ يەردىن بىكارلىق بىر نەرسە كېلىشىنى تەمە قىلىپ قالغان ئادەم ئەمەس. ھەتتا ئاتا-ئانىمىزدىنمۇ بىز چەت ئەلگە ئوقۇش پۈتتۈرۈپ چىقتۇق. چەت ئەلدە نۆلدىن باشلىدۇق. ئەسلى ئاتا-ئانىمىزدىن پۇل سوراپ قىلىپ، ئەمدى چوڭراق ئىش باشلاپ قىلىپ كېتەلىشىمىزمۇ مۇمكىنتى. ئەمما بىز ئەمدى شۇنچە يىل بىزنى ئوقۇتۇپ، جاپا تارتقان ئاتا-ئانىمىزغا ئېغىرچىلىقىمىزنى سالمايلى دەپ، ئاتا-ئانىمىزدىن بىر پونچە پۇل ئەۋەتكۈزۈپ باقمىدۇقچۇ، مۇشۇ چەت ئەلگە چىققاندىن بېرى. ئۆزىمىز ئۆزىمىزنى بېقىپ، ئۆزىمىزنىڭ، ئەمدى ئۆزىمىز كۈچىمىزنىڭ يېتىشىچە ئۆزىمىزنىڭ ئىشىنى ئۆزىمىز قىلىپ قىلىۋاتىمىز. ئۇ، ھەتتا ئاتا-ئانىمىزنىڭ بىكارلىق پۇلىنى ئېلىشتىنمۇ خىجىل بولدۇق ئەمدى ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىنلا بىز. شۇنداق، ئەمدى تۈركىيەنى ئۇنچىلا ئاقلاپ كەتمەڭلار دەيمەنچۇ ئۇيغۇر. ئۇنچىلا ئاقلاپ كەتمەڭلار. چۈنكى ئادالەتلىك بولۇشىمىز كېرەكچۇ. ئۇ بىرسى دەپتۇ، ئۇ تۈركىيە ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئۇنداق، ھېلىقى ئويناشقاندەك قىلىپ، چاقچاق قىلغاندەك قىلىپ تۇتقان بىلەن يەنە قويۇپ بېرىپتۇ. ئەينى ماراكەش تۇتۇۋېلىپ، ئانا قويۇپ بەرمەيۋاتىدۇ ھازىرغىچە دەپ. ھە، سىزنى ئۇنىڭ دەپ قويدۇم، مەن سىزنى ھەم چاقچاق قىلغاندەك تۇتۇپ، تازا تۆت قېتىم تۇتسۇن قايتا-قايتىدىن. ئاندىن كېيىن 18 ئاي تولۇق توشقۇزسۇن تۇتۇپ. ئاندىن كېيىن سىزمۇ چاقچاق قىلدى دەپ ئولتۇرارسىز ئەمىسە دەپ قويغانتىم. يەنى ئۇ چاقچاق قىلغاندەك تۇتسا، بىر ئىككى كۈن تۇتسا ياكى بىر ئىككى ھەپتە تۇتسا، چاقچاق قىلغاندەك تۇتۇپ قويۇپ بەرگەن بولسا بولىدۇچۇ. لېكىن ئۇ بىر يىل نەق توشقۇزۇپ، ما ئەمدى كىچىككىنە بىر 3-4 ئايلىق، 1-2 ياشلىق بۆبەكلەر بىلەن قالغان ئانىلار نېمە قىلىدۇ ئۇلار؟ جانىنى قانداق باقىدۇ؟ ئۇنى تۈركىيە ھۆكۈمىتى، ئېرىمىزنى تۇتۇۋالغان بىلەن بىز ئايال بالىلىرى بىلەن تۈركىيە ھۆكۈمىتىنىڭ كارى بولمايدىكەنكى. شۇ بىز يەنە شۇ ئەمدى بەزى بەك ئامال بولمىسا شۇ ئۇيغۇرلارنىڭ دەرنەكلىرىنىڭ ئالدىغا بېرىپ شۇ بەرگەن ياردەملەرنى ئالىدىكەنمىز. ئەمدى دەرنەكتىن ياردەم ئالغان، ئالغان ئاياللارنى ئۇ بۇنى ھېلىقى مازاق قىلىپ، بەزى يازمىلارنى يېزىپ كېتىدۇ فېيسبۇكتا بەزەن ئادەملەر. ئەگەر يېتەرلىك بولسا ئۆزىدە، كىم بارىدۇ ئۇ يەرگە؟ مەن ئۇ بېرىشقا مەجبۇر بولمىسا ھېچكىم بارمايدىكەن. مەن مۇشۇ يولدىشىم تۈركىيە تۈرمىدىكى چاغدا، مۇشۇ كىچىك قىزىم نەچچە ئايلىق ۋاقىتلىرىدا ئەمدى ئامال يوق بېرىپ قالدىم، ئەمما ئۇ ھېلىقى ئۆچرەت ساقلاپ بولالماي، قىزىم دېگەن يىغلاپ بارغانغا مۇڭ توياپ ئۆيگە قايتايتتىمچۇ، قايتتىم. لېكىن ئاللاغا شۈكۈر، ئەمدى يولدىشىم تۈرمىدىن چىققان، مەن بارمىغانتىم. بېرىشقا، خۇدايىم ساقلىسۇن، بېرىشقا موھتاج بولۇپ قالماسمىز دەپ ئاللاھتىن شۇنى تىلەپ تۇراتتىم. يەنى ئۇ ھېلىقى يولدىشى تۈرمىگە، يەنى يولدىشىنى تۈرمىگە سولىۋەتكەن ئايال بالىلارغا ئۇ تۈركىيەنى ئاقلاپ، ئۇنداق گەپلەرنى قىلىپ، ئۇلارغا ئۇنداق زەربە بەرمەڭلار. چۈنكى ئۇ زەربەڭلار بىلەن ئۇلارنى ئاھىنى ئەسقاتساڭلار، سىلەر ئۇنىڭدىن بەكتەر كۆڭۈل قالىسىلەر دەيمەن مەن. تۈركىيە ئەمدى ئاللاغا شۈكرى، مۇسۇلمان ئۆلكىسىنىڭ ئارىسىدا ئەمدى بىر قەدەر ياخشى بولۇشى مۇمكىن. لېكىن ئەمدى بىزگە، بىز ئۇيغۇرلارغا قىلغان ھەقسىزلىقلىرىنىمۇ كۆرمەسكە سېلىپ ئۆتەپ كېتىۋەرسەك بولمايدۇ. ئەسلى مۇشۇ 2014-يىلى، 2014-يىلى يولدىشىمنى تۇنجى قېتىم تۇتۇۋالغاندا، تۈركىيەدە ئاشۇنداق ئىقامەت بېجىرگىلى بارسا تۇتۇۋالىدىغان ئىشلار پات-پات بولۇپ تۇرىدىكەن، ئەر كىشىلەرنى بولۇپمۇ ئەمدى. ماڭا شۇ ئاشۇنداق دېگەن ئاشۇ چاغدا ئەمدى. ھېلىقى نورمال ئادەت ئىشتەك بولۇپ كېتىپتىكەن ئۇ ۋاقىتتا. ھېلىقى بىرەرسى قوپاق نېمىشقا تۇتىسە بۇ مېنى ياكى نېمىشقا تۇتىسە ئا قېرىندىشىمنى؟ نېمە گۇناھ قىپتۇ، نېمە جىنايەت قىلدى دەپ مۇنداق ھەققىنى سورىغۇدەك يۈرىكى، جاسارىتى يوقكەن ئۇ ۋاقىتتا. شۇ خىتايدا خالىغانچە تۇتۇپ سولاپ قويۇپ كۆندۈرۈۋەتكەنكەن بىزلەرنىچۇ. بىز كۆنۈپ كەتكەنكەنمىز، مەن ئويلاپ باقسام. ئاندىن مەن ئەمدى ھېلىقى ئوقۇش بىلەنلا بولۇپ، ئۇنداق بىر خالىغانچە تۇتۇپ سولاپ قويغاچقىمۇ، نېمىشقا تۇتىدۇ دېگەننى بەكرەك ھېلىقى كاللام بەك تىرىشىۋالغانتىم ئاشۇ ۋاقىتلاردىمۇ. كېيىن تۇتقانلاردا ماشۇنداق نېمە قىلىپ سەۋەبىنى بىلگەن بولدۇم. ئەمما ئەمدى تۈركىيەدە ئەمدى ئاشۇنداق پات-پات بىر ئۇيغۇرلارنى تۇتۇش دولقۇنى قوزغىلىدىغان ئىش پات-پات بولۇپ تۇرىدۇ. بەزەن زەيتۇنبۇرنۇدا ئۇيغۇرلارنى تۇتۇش بولۇپ كېتىپتۇ، دوقمۇشلاردا دەپ، بەزەن سافاكۆيدە بولۇپ كېتىپتۇ دەپ، بەزەن ئاڭلايمىز شۇ يىلدا بىرەر ئىش قېتىم دېگەن. شۇ مەمۇرنىڭ ئېيتقىنىدەك، بۇ خىتاي تۈركىيە ئىلىشكىسىگە باغلىق ئىش. ئەمدى ئۇنى ئېتىراپ قىلمىساقمۇ، خىتايغا يان بېسىپ ئۇنى يوق قىلىپ، يوق سانىۋەتسەكمۇ، شۇ بار ئىش بۇ. ئەمدى لېكىن بۇ ئىشنى ھېلىقى ئادەتتىكى نورمال ئىشتەك ئۆزىمىز ھېلىقى قويدەك، قۇربانلىق قويدەك رازى بولاپ، قوي، تۈركىيە ئۆزىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن بىر ئىككى ئۇيغۇرنى سولاپ قويغانغا ھېچنېمە بولمايدۇ دەپ ئۆتكۈزسەك بولمايدۇ. تۈركىيە ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئۇنى قىلغان بولسا، بىز ئۆزىمىزنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئۆزىمىزنىڭ ھوقۇقىنى قوغدىشىمىز كېرەك. ئۇ چۈنكى ئەمدى تۈركىيە ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئۇيغۇرلارنى سولىمىسا بولمىغۇدەك دەرىجىدە، ئۇيغۇرلارنى سولىمىسا خىتاي تۈركىيەگە ھۇجۇم قىلىپ كەلمەيدۇ ھەرگىزچۇ. شۇ ئازراق پۇل زىيان بولۇشى مۇمكىن تۈركىيەگە ناھايىتى. لېكىن ئۇيغۇرلارنى تۇتۇپ سولاپ قويسا، ئەمدى ئۇيغۇرلارنىڭ شۇ كىشىلىك ھوقۇقى، ئەركىنلىكى ھەممە نېمىسى يوق بولىدۇ دېگەن گەپ. ئۇنىڭكى قېلىپ قالغان خوتۇن بالىلىرىچۇ، ئۇلار قانداق جان باقىدۇ؟ ئەمدى ئاشۇنداق، ئەمدى بۇ تۈركىيەدە جان باقىش. سۆزىڭىزنىڭ دادىل شەكىلدە ئوتتۇرىغا قويغىنىڭىزغا بارىكاللا. بىزمۇ شۇ چەت ئەلدە مۇشۇ خىل ئەھۋاللارنى جىق كۆرگەندىن كېيىن بىر سۆزنى دېدۇق. ماي قۇيۇپ بەرگەنگە ماشىناڭنى قوشاپ، ئۆزۈڭ بىلەن قوشاپ بېرىۋەتمىگىن، ئەي قېرىندىشىم. ماشىنا سېنىڭكى. ماي قۇيۇپ بەرگەن بولسا ئۇ، ماشىناڭنى بېرىۋەتمىگىن ئۇنىڭغا. باق، ئازراق ئىشلەپ بەرسەڭ ئىشلەپ بەرگىن، يۆتكەپ بەرگىن، بىر نەرسىنى توشۇپ بەرگىن-دە. ئەمما ماشىناڭنى بېرىۋەتمىگىن دېگەن شەكىلدە ئىپادىلىدۇق. بۇنىڭدا مۇشۇنداق ئادۋوكاتلىق قىلىدىغان، ئۆزىنىڭكى جېنى ئاغرىمىغاندىن كېيىن، ياخشىچاق بولۇش مەقسىتىدە بەزەن پۇرسەتپەرەسلىك قىلىدىغان، يەنى ۋەتەندە ياشىغاندەكلا ياشاۋاتقان بۇ ئەسلى خۇسۇسىيەتچۇ. ۋەتەندە خىتايغا خۇشامەت قىلغاندەكلا ياشاش ئەمدى. ئاللا ئىسلاھ قىلغاي. 2018-يىلى زىننەتگۈل ۋەقەسى، 2018 بولدىمۇ؟ ھە. 2018. شۇ تۇتىدۇ، نەچچە كۈندە قويۇپ بېرىدۇ، ئەنسىرىگۈدەك ئىش يوق دېگەن بىلەن، ئاشۇنداق قويۇپ بەرمەي، باشقا بىر شەيگە كېتىپ قالغانلارمۇ بار. بىز بىلگىنىنى ئوقۇغانلا، بىلمىگىنى قانچىلىك بىلگىلى بولمايدۇ. بۇ خىتاي، بۇ خىتاي ئەمەس، بۇ دېگەن تۈركىيەچۇ. ھوقۇقىمىزنى قوغدايمىز دەپ سەل جاسارەت قىلساق قوغدىيالايمىز ئەسلىدە. ھەم ھەر قايسى تەشكىلاتلارنىڭ باشلىقىمۇ ئەمدى مۇشۇنداق مەسىلىلەردە چىڭراق تۇرۇپ ھۆكۈمەت بىلەن دېيىشى كېرەكچۇ. نېمە گۇناھ قىلساڭ تۇتىدۇ ما ئۇيغۇرلىرىمنى دەپ ئەمدى ئىگە بولۇش كېرەك ئەمدى. باشقان ئاتامان بولغانلار. ھەم بىز پەقەت پۇقرا، ئادەتتىكى پۇقرا. شۇ بىز شۇ ئاغزىمىزدا دەپ ئاھ ئۇرۇپ قالىمىز، شۇ بىزنىڭ قولىمىزدىن ھېچ ئىش كەلمەيدۇ. بىز بىر نېمە دېسەك، بىزنىڭ ئارقىمىزدا ماڭىدىغان ھېچكىم يوق. ھەمدە ئەمما قىلالايدىغانلار بار. باشقىلار بىلەن كۆرۈشەلەيدىغانلار بار. ھەمدە ئاشۇنداق زىننەتگۈل ۋەقەسى دەيدۇ، دەيمىز. ئاشۇنداق ۋەقەلەر ئومۇملىشىپ، ئادەتتىكى ئىشتەك بولۇپ كەتكىلى تۇرغان بۇ تۈركىيەدە. بۇندىن كېيىن يەنە نېمە ئىشلار بولۇپ كېتىدۇ، ئاللا بىلىدۇ. خىتاي بىلەن مۇناسىۋەت تېخىمۇ يېقىنلىشىپ كەتسە، ئەمدى بەلكى مۇشۇ تۈركىيەنى ئاقلاپ، ۋاي، ئۇ مەنپەئەت ئۈچۈن ئۇنچىلىك قىلغان نېمە بوپتۇ دېگەنلەردىن تارتىپ تۇتىدىغان بىر كۈنلەر كېلىدۇ بىر كۈن. ئۇ ئەسلىچۇ، ئىنساننىڭ رىزقىنى ئاللا بېرىدۇ. دەۋلەتنىڭ رىزقىنىمۇ شۇ ئاللا بېرىدۇچۇ. خىتايغا ئەسلى ئۇنچىلا موھتاج ئەمەس بۇ تۈركىيە. ئەمما شۇ بەزەن بىر مەنپەئەت ئۈچۈن بىزدەك مەزلۇم مىللەتكە زۇلۇم قىلىپ قويۇۋاتىدۇچۇ. شۇنىڭ ئۈچۈن بەزى بىر بالايىئاپەتلەر شۇنىڭ ئۈچۈن كېلىۋاتقان بولۇشى مۇمكىن دەيمەن. ئەمدى بىز، يەنى، ئەگەر خىتاينىڭ پۇلى ئۇ بۇنىڭ، ئۇ بۇ ئۈچۈن بۇ بەزەن بىر ئادالەتسىزلىكلەر كۆز يۇمغان بولسا، بەلكى ئاللا ئۆزىدىن باشقىغا موھتاج قىلمايتتى مۇشۇ تۈركىيە. بىر دۆلەتكە نىسبەتەن ئۇ پۇقرالىق بېرىش، بىر توپ ئىنسانلارنىڭكى، بىر گۇرۇپپا ئىنسانلارنىڭ، بىر 8-10 مىڭ ئىنسانلارنىڭكى يەپ ياتىدىغان تۇرمۇشىنى كاپالەت قىلىپ، ئۆي تارتىپ، ھەممە نەرسىنى بېرىدىغان شەكىلدە ئەمەس، ئۇ پەقەتلا بۇ قەغەزنى بېرىش، رەسمىيەتلەرنى بېرىش، ئىشلەش رۇخسىتىنى بېرىش. قالغان ئۆزۈڭ جېنىڭنى بېقىۋالغىن دېمەك، ئۇ قەدەر بىر ئاسان، تەس ئىش ئەمەس، يەنى دۆلەتنىڭ كۈچىگە نىسبەتەن. ئۇ ئادۋوكاتلىق قىلىدىغان، تۈركىيەگە يانچىلىق قىلىپ، ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭ پايدىسىنى ياكى مەنپەئەتىنى دەسسەپ ئۆتۈشنى ھالال ياكى ئۆزىگە راۋا كۆرىدىغان قېرىنداشلىرىمىزنىڭكى كۆپىنچىلىرى ئۆزىنىڭ دەردىنى ھەل قىلىپ بولغاندا. ئۆز ۋاقتىدا ئۆزىنىڭ بېشىغا شۇنداق كۈن كەلگەن چاغدا قانداق ھېس تۇيغۇلاردا بولغانلىقىنى ئۇنتۇلۇپ قالغۇدەك دەرىجىدە غەپلەت ئىچىدە. ھەر كىم ئۆزىنىڭ بېشىغا كەلگەن چاغدا بىلىدۇ. 2017-يىلى 7-ئايدا كىرگەن مەن تۈركىيەگە، 2018-يىلى 10-ئايدا چىقىپ كەتتۇق. يەنى قېرىندىشىم دەيدۇ، جىق نەرسىلەرنىڭكى جامالىنى كۆردۇق. ۋەتەندىشىمىز دەيمىز، دوست بۇرادەر دەيمىز، ياخشىلىق قىلغانلار جىق بولدى، ئەمما كۈچى ھەقىقەتەن ئاجىز كەتتى تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭ. رەسمىيەت مەسىلىلىرى كەلگەن چاغدا ھەل قىلالمىغاندىكىن، ھەتتا ساقچى ئىزدىسە، نېمىشقا ئىزدەيسەن دەپ ئايىغىپ ئارقىمىزدا ماڭىدىغان ئىنسانلىرىمىز بولمىغاندىكىن، تەركى دۇنيا بولاپ، دۇنيانىڭ نەدە بىخەتەر بولسا، شۇ يەردە جېنىمىز جاي ئېتىلى، ھەممىسى ئاللانىڭ زېمىنى دەيدىغان ئاڭغا ھەممەيلەن كەپ قالغان گەپ. ئىدرىس ھەسەن ئەپەندىممۇ ۋە شۇنىڭغا ئوخشاش باشقا ئىدرىسلارمۇ مۇشۇنداق بولغانلىق بۇ ئەھۋالدا. ئەلۋەتتە، خىتاينىڭكى كېيىنكى 2009-يىلدىن كېيىن مېڭە يۇيۇش ھەرىكىتىنىڭ تەسىرىگە ئۇچراپ، سۇيىقەستنىڭ تەسىرىگە ئۇچراپ، ۋەتەن مىللەت ئەمەس، ئىسلام ئۈممەت دەيدىغان يالتىراقنىڭ كەينىگە مېڭىپ، ئۇنىڭ غەپلىتىدە ياكى ئۇنىڭ تېئورىيىسىغا، سۇيىقەستىگە چۈشۈپ كەتكەنلەرمۇ جىق بولدى. بۇنىڭ دەردىنى ھازىرغا قەدەر تارتىۋاتىمىز. ھەم قېرىنداشلىرىمىز تارتىۋاتىدۇ. مۇشۇ تاپتا ئىراقتا تۈرمىدە يېتىۋاتقان قېرىنداشلىرىمىز باركەن، مۇددەتسىز كېسىلىپ كېتىپتۇ. 14 ئايال دەيدۇ، 24 بالىسى بىلەن 48 ئادەمنىڭ خەۋىرى كەلدى. يولىنى ماڭىدىغان ئادەم يوق شەكىلدە. يۈرەكلىرىمىز ئۆتمە تۆشۈك بولۇپ كېتىگلىك. ھازىرغا قەدەر چەت ئەلدە ۋەتەندىكىلەرگە ياردەم قىلالمىدۇق. چەت ئەلدىكى مۇشۇنداق رەسمىيەت ھەر خىل شەكىل تۈپەيلىدىن قىيىنچىلىققا قالغان قېرىنداشلىرىمىزدىن بىرنى بولسىمۇ قۇتقۇزدۇرۇپ قالغان ھېكايىنى بىز ئاڭلىمىدۇق. ئۆتكەنلىرى بەزەن پۇرسەتپەرەسلەرنىڭكى ئامېرىكىغا يا باشقا يەرگە ئۇچۇپ چىقىپ كېتەلىگەنلىك فانتازىيەلىرىنى ئاڭلىدۇق. ئەمما ئۇلارنىڭمۇ چىقىپ كەتكەندىن كېيىنكى قارىغا ئايلىنىپ كېتىپ ئوتتۇرىدا ھېچ يوق. يا سىياسىي، يا ئىجتىمائىي پائالىيەتلەردە يوق. بۇنداق ئەھۋاللارنى كۆردۇق. يەنى بۇ تالىي كىمگە نېسىپ بولىدىغاندۇ؟ ئەجەب بۇ تالىينىڭ بىر پېشانىسى قاچقۇسى بار ئادەمنى ئىزدەيدىغاندۇ؟ ۋەتەن مىللەت ئۈچۈن خىزمەت قىلىدىغان ئىدرىس ھەسەنگە ئوخشاش قولىدىن ئىش كېلىدىغان ئىنسانلارغا نېمە ئۈچۈن كۆزىنى يۇمىدىغاندۇ؟ نېمە ئۈچۈن بۇنىڭ كۈچى يەتمەيدىغاندۇ؟ ياكى بۇنىڭغا نېسىپ بولمايدىغاندۇ دەيدىغان سوئاللارنىڭ ئىچىدە ھەقىقەتەن ناھايىتى قايناۋاتىمىز يۈرەكلىرىمىزدە. ئاللا خەيرلىك قىلار. سۆزىمىزنى ئەگەر يىغىش توغرا كەلسە، ئەگەر ئىتلارغا بىر شىر باش بولسا، ھەممە ئىتلار شىرسىمانلىشۇر. ئەگەر شىرلارغا بىر ئىت باش بولسا، ئۇ شىرلارمۇ ئىتسىمانلىشۇر دېگەن مەشھۇر سۆزگە يىغىنچاقلىشىمىز مۇمكىن. يەنى رەھبەرلىك قىلغۇچى قېرىنداشلىرىمىزدا نېمىنى چىڭ تۇتۇش، نەدە قانداق ھەرىكەت ئېلىپ بېرىش، نەدە ئۇستىخاننى كۆرسىتىش، نەدە گۆش كۆرسىتىش خاراكتېرىدىكى گەپ قىلساق، سەن بىزگە ھازىر ھۈنەر ئۆگىتىش ياكى بۇ توغرىسىدا گەپ قىلىش سالاھىيىتىڭ يوق بولسا، سەن قىلە ئۇنداق بولسا دېگەن شەكىلدە جاۋاب قىلدى-دە. لېكىن ئۇنداق كىرىم قىلىدىغان چاغدا ۋەتەن مىللەتنىڭ ئورتاق قەدرىيەتلىرىنىڭ نامىنى ئىشلىتىپ كىرىم قىلسا، چىقىم قىلىدىغان چاغدا ئۆزىنىڭ ئەتراپىدىكىلەر بىلەن بولدى قىلسا، پۈتۈن ۋەتەن مىللەتنىڭ نامى بىلەن كەلگەن كۈچ-قۇۋۋەتنى ئۆزىنىڭ تەشكىلات چەمبىرىكى ئارىسىدا ئىچىدىلا كونترول قىلىپ، شۇنىڭلا سەرپىيات ئۈچۈن ئىشلىتىپ، خىيانەتنىڭ ئەڭ چوڭىدا يۈرسە، بۇ چاغدا ئۇنى بېقىپ چوڭ قىلغان ياكى سەمرىتكەن دۆلەتمۇ ۋاقتى كەلسە يۈزىگە تۈكۈرۈپ تۇرۇپ، بوشراق گەپ قىل جۇمۇ دېيەلەيدۇ. پروگرامما مەزمۇن ئېتىبارى بىلەن باشقا ساھەلەرگە ئۆتۈشكە بىراز نېمە قىلىپ قالىدۇ. بولمىسا مۇشۇ ۋەقەلىكنى تۇتۇپ تۇرۇپ، مەسىلەن، تارماق تېمىدىمۇ دەپ قويدۇق، يەنى مىللىي كۈرەش ۋە داۋالىرىمىزنىڭ كۈچى دېگەن بىر ئەقىلگە ئىشارەت، بىر جۈملە قويۇپ قويدۇق. ئەگەر كۈچى بولغان بولسا، ۋەتەندىكىلەرنىڭ ئىشىگە بىر تەسىر كۆرسەتكەن بولسا، ئەگەر كۈچى بولغان بولسا، چەت ئەلدىكىلەرنى بولسۇن، بىر ئىدرىس ھەسەننى بولسۇن بىر قۇتقازغان بولسا، كاشكى. ئۇنداقتا بۇ كۈچ قانداق كۈچ؟ كۈچلىنىپ كەتتى، بىز داۋايىمىز تەرەققىي قىلىپ كەتتى. ئۆز ۋاقتىدا مانداتلىق ئىش باشلىغان چاغدا، ھازىر مانداق ئۆزى تەجرىبىلىرىمىز ئېشىپ كەتتى، مۇتەخەسسىس بولۇپ كەتتۇق دېگەنلەر، سىلەرنىڭ كۈچۈڭلار نەدە كۈچلۈك دېگەن ئوخشاش نۇرغۇن نەرسىلەرنى سوراش توغرا كېلىدۇ. سوئاللار ھەقىقەتەن كۆپ. سىزنىڭ يەنىلا يۈرەك سۆزلىرىڭىز بولسا ئاڭلىساق بولىدۇ. تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزغا نىسبەتەن ئۆزىمىزنىڭ مەنپەئەتىنى چىقىش قىلىش ھەققىدىكى تەۋسىيەلىرىڭىزگە ئىمزا ئاتىمىز. بىز قوللايمىز بۇ گېپىڭىزنى. توغرا گەپ دەپ قارايمىز. يەنە باشقا يۈرەك سۆزلىرىڭىز بولسا. ياكى مۇشۇ ۋەتەنداشلىرىمىز بىلىپ قالسۇن دەيدىغان ئۇچۇر مەلۇماتلار بولسىمۇ بولىدۇ. يولدىشىمنى تۇتۇۋالساق 20 ئاي بولدى. ھازىر يولدىشىم ھەققىدە ھازىر ھېچبىر ئىش ئەمدى ئېنىق ئەمەس يەنى. ماراكەش ھۆكۈمىتى جىم بېسىپ تۇرۇۋاتىدۇ. يەنى بۇنى بەلكى يەنە بەكرەك كۈن تەرتىپكە كەلتۈرسەك بىر پايدىسى بولۇشى مۇمكىن. ئىنشاللا بۇ جەھەتتە يەنە بۇرۇنقىدەك قېرىنداشلارنىڭ ياردىمىگە موھتاجمەن. ھەم ياردەم قىلىدىغانلىقىڭلارغا ئىشىنىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللا خەيرلىك قىلسۇن. جىق جاپا چېكىپسىز. ئاللا ئورنىنى تولۇقلاپ بەرگەن نەسىپ ئەتسۇن. بولدى، ئۇنداق بولسا مۇشۇ بۈگۈنكى بۇ سۆھبەت ياكى بۇ ھال ئەھۋاللىشىشنى مۇشۇنچىلىك قىلىلى. قاچان يۈرەك سۆزلىرىڭىز بولسا، پىكىر قاراشلىرىڭىز بولسا، پىدائىيلار ئېكرانغا كەلسىڭىز، قېرىنداشلىرىمىز بىلەن، ۋەتەنداشلىرىمىز بىلەن ئەلۋەتتە خالىس ئۇچراشتۇرۇشقا بىز تىرىشچانلىق كۆرسىتىمىز. خىزمىتىڭلاردا بولۇشقا تىرىشىمىز دەپ كېلىۋاتىمىز. ئەلۋەتتە، سىزگە بۇ ھەم ئىشىكىمىز ئوچۇق. بولىدۇ، ئاق يول تىلەيمىز. ھەم ئانا، ھەم دادىلاپ سەپەرگە چىقىپ كېتىۋاتىسىز. يەنى ياشاۋاتىسىز، ھاياتىڭىزنى بېشىڭىزدىن كەچۈرۈپ كېتىۋاتىسىز. ئاللا سىزگە يار يۆلەك بولغاي. ھەر ۋاقىت قانداق بىر ئىش بولسا، ئەلۋەتتە، قېرىنداشلىرىمىز بار دېگەن نۇقتىئىنەزەردىن ئالاقىلاشساق بولىدۇ، ئىنشائاللا. ئامان بولۇڭ. ئاللا ئىككى دۇنيا خەيرلىك بىر قىسمەتلەرنى نېسىپ ئەتسۇن سىزگە. ئامىن. ئامىن. رەھمەت، ئاللا رازى. جۈملىمىزدىن. ماقۇل. مۆھتەرەم قېرىنداشلار، بۈگۈنكى پروگرامما بۇ يەرگە قەدەر بولدى. كۆرگىنىڭلىدەك، ئىدرىس ھەسەن قېرىندىشىمىزنىڭكى ۋەتەن ئىچى سىرتىدا ئېلىپ بارغان پائالىيەتلىرى، كەسپىي ساھەدىكى ئۇتۇق نەتىجىلىرى، مەيدانى، ۋەتەن مىللەتنىڭ غېمى ئۈچۈن قانداق پايدىلىق ئامىللار بولسا، ئۇنى قوللايدىغانلىقىدىن ئىبارەت ئىرادىسى. شۇنىڭ بىلەن بىرگە كۆيۈمچان ئاتىلىقى، ماھىر بىر پىداكار ئىكەنلىكى. ئىشقىلىپ، بىر نەمۇنىلىك ۋەتەنداشىمىزدىن بىرنى كۆرسەك بولدى دېسەك، كۆرسەتكىلى بولىدىغان سەۋىيە ياكى سۈپەتلىك سالاھىيەتكە ئىگە بىر قېرىندىشىمىز ئىكەنلىكى نامايان بولۇپ تۇرۇپتۇ. كاشكى تۈرمىدە بولۇپ قاپتۇ. ئەسلىدە شۇنداق بىر يوللارغا مەجبۇر قىلمىغان بولساق، قوينىمىزغا ئالغان بولساق، قوغدىيالىغان بولساق، ئۆزىمىزنىڭكى سەپلىرىدە خۇددى دەرەخنىڭ غازاڭلاردا ساقلايمەن دېسە، دەرەخ ساقلا دېگەندەك، خەلقىمىزنىڭ پارچىسىنى، يەنى خەلقىمىزنىڭ ئوت يۈرەك ئوغلانلىرىمىزنى، ئەلۋەتتە، خەلقىمىزنىڭ باغرىنىڭ ئىچىدە ساقلىغان بولساق، لازىم بولغان چاغدا، ئەلۋەتتە، ئۆزىمىزگە ئەسقاتقان بولاتتى. ھەر قېتىم مۇشۇنداق ئەھۋاللار يۈز بېرىۋاتىدۇ. بۇندىن كېيىنكى كۆچۈش ئېھتىماللىق بولغان قېرىنداشلىرىمىزنىڭمۇ جىق ئېھتىيات بىلەن مۇئامىلە قىلىشىنى، ئەلۋەتتە، تەۋسىيە قىلىمىز. دېيىش تېگىشلىك بولمىغان تەقدىردىمۇ دەپ قويدى. بەزەن تەقدىر ئىلاھىي قىسمەت دەيمىزكۇ، ئەمما سەۋەب نەتىجىلەرنى لايىقىدا ئالمىغان ۋاقتىمىزدا تەقدىر ئىلاھىي قىسمەت، بۇ قەلەم كۆتۈرۈلۈپ كەتتى، سىيا قۇرۇپ كەتتى، ھەممە قانۇنىيەتلەر بەلگىلىنىپ بولدى دېگەن جۈملىگە كەلگەن چاغدا، بۇ قانۇنىيەتلەر كەلگەن چاغدا ئۆزىمىزنىڭمۇ لايىقىدا ئۇنىڭ سەۋەبلىرىنى قىلمىساق، ئاقىۋىتىنىڭ ياخشى بولمايدىغانلىقىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز، قېرىنداشلار. مەن گەپنى ئۇلغايتماي، ئىدرىس ھەسەن قېرىندىشىمىزنى ئۇنتۇمايلى، قېرىنداشلار. ئۈچ بالىسى بىلەن ۋاپادار ئايالى ئىستانبۇلدا ياشاۋېتىپتۇ. پات-پات ئارىلاپ ئۆتۈۋاتقان كۈنلەرنى ساناپ قويىدۇ. مەيدانىنى ئېنىق ئىپادىلەپ، ئىنكاسلارنى بىلدۈرۈپ قويىدۇ. مەن تەسەۋۋۇر قىلمىغان ناھايىتى ساغلام بىر پسىخىكىدا تۇرۇۋېتىپتۇ بۇ ھەمشىرىمىز. ئاللا كۈچ-قۇۋۋەت بەرسۇن. ھەممىڭلارغا ئاللانىڭ سالامىنى يوللاش بىلەن بىرگە، رامىزان ئايلىرى كېلىۋاتىدۇ. مۇسۇلماندارچىلىق، ئىمان، ئىسلامنىڭ بۇيرۇشى، تەقەززاسى، بۇلار ناماز، روزا، زاكات. زاكاتنى بىر نېمىگە دېسەكمۇ، لېكىن ناماز، روزا دېگەنگە ئوخشاش، ئاللا بىلەن ئىنسان ئارىسىدىكىلا بىر مۇئامىلات ئەمەس، ئەزىز قېرىنداشلار. ھەقىقىي داۋان ئاشماقنىڭ نېمىلىكىنى بىلەمسەن دېگەن ئايەتكە قاراپ بېقىڭلار. قۇللارنىڭ ئازادلىقى ئۈچۈن، يېتىم مىسكىنلەرنىڭكى غىزالىنىشى ئۈچۈن، ئېھتىياج ساھىبلىرىنىڭكى، موھتاجلارنىڭكى، موھتاجلارنىڭ ھاجەتمەنلىرىنى رىۋا قىلىش تۈپەيلىدىن ئېلىپ بېرىلىدىغان تەۋسىيەلەر بىزنىڭكى ئەسلى ئىمانىمىزنى سىنايدىغان داۋانلار. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلارغا مۇشۇ رامىزاننىڭ ئالدىدا مۇشۇ قېرىندىشىمىزنى بىر ئەسلەيلى دېيىشتۇق. شۇڭا پروگرامما قىلدۇق. ئەلۋەتتە، داستىخان سېلىپ ياكى ناغرا چېلىپ ئىش قىلىشنى قېرىندىشىمىزمۇ راۋا كۆرمىدى. بىز بۇ گەپ قىلمىدۇق بۇ توغرىسىدا. ھال-ئەھۋالنى ئېنىق دېدى ئاينەن. لېكىن ھەر ھالدا بىر كۈلۈپ بېقىش. ئەڭ ئاددىيسى دېدىغۇ، بىر ئوتتۇرىغا يازغان بىر بەزى ئىنكاسلار تۈپەيلىدىنمۇ ئىنساننىڭ ناھايىتى يۈرىكى ئاجىز، ھېلىقى ئىنچىكە، نازۇك بولۇپ كېتىدىغان زامانلاردا شۇ تىكەنلىرىمىزنى سانجىمىساق، بالىسى يوقنىڭ ئالدىدا بالىلارنىڭ گېپىنى قىلمىغىن دېگەن مىسالى ئايىساق، مۇشۇنىڭ ئۆزىمۇ سەدىقە، ياردەم، قېرىنداشلار. باشقا يەنە تۈرلۈك ئېھتىياجلىرى بولۇش ئېھتىماللىقى جەزمەن، چۈنكى ئاللاھتىن باشقا ھېچكىم موھتاج بولمايمەن دېيەلمەيدۇ. تۈركىيەدىكى ئۆتكەنكى يەر تەۋرەشتە بىزگە نۇرغۇن دەرسلەر بېرىلدى. ناھايىتى مىلياردېر ئىنسانلارنىڭكى يېمەي ئىچمەي يىغقان پۇللىرىنى كولاپ تېگىدىن ئەپ قالغان بولدى. بەزەن قېرىنداشلىرىمىزنىڭكى مال-مىسات ھەممە نەرسىلىرى يوقاپ كېتىپ، جېنىمۇ يوق، قوشنىسىدىن، كۆزگە ئىلىنىۋاتقان قوشنىسىدىن بىر تاۋاق ئۇن ياكى يەيدىغان نەرسە تىلەيدىغان كۈننى كۆرگەنلىكىنى خەۋەرلەردە كۆردۇق، ئەزىز قېرىنداشلار. بۈگۈن بىزدىكى بۇ ئاپەت ئەتە سىزدىكى مەينەت ئالمىشىپ قېلىشى مۇمكىن دەيدىغان ئىدىيە بىلەن بىر-بىرىمىزگە مۇھەببەتلىك قارايلى. مەن سۆزۈمنى شۇ يەردە تۈگەتتىم، ئەزىز قېرىنداشلار. ئالدىمىزدىكى ياخشى پروگراممىلاردا يەنە تەكرار يۈز كۆرۈشۈشىمىز ئۈمىدى بىلەن سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇرىلى. يېقىنلاپ كېلىۋاتقان رامىزاندىكى قىلماقچى بولغان ئىبادەتلىرىڭلارنى ئاللا توغرىلاپ بەرسۇن، بەرىكەتلىك قىلىپ بەرسۇن. قۇرئان كەرىمنىڭ ھەر بىر ئايىتىگە مانچىدىن ساۋاب دېگەن تەشەببۇسلارنىڭ يېنىغا، ئەزىز قېرىنداشلار، مەناسى بىلەن ئوقۇپ، چۈشىنىپ، ئاللا ساڭا نېمە دېگەن بولغىيتى دېگەن تېگى بىلەن چۈشىنىدىغان، ماھىيىتىنى تونۇپ ھەرىكەت ئېلىپ بارىدىغان، قارىغۇلارچە ئەگىشىدىغان ئەمەس، تەپەككۇر قىلىدىغان مۇسۇلمانلاردىن بولۇشقا تىرىشايلى دەپ ئۆزۈمدىن باشلاپ تەۋسىيە قىلىمەن. ھەممىڭلارغا تەكرار سالام بولسۇن. ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.